يانداش ئۇزۇن بولدى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. يا حي يا قيوم برحمتك أستغيث، أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عين أبدا. ئاللاھىم قەلبىمىزنى ئاللاھقا ئاچسۇن، قۇرئانغا ئاچسۇن. قەلبىمىزنى ئاللاھ دېگەنلەرگە، مۇۋەھھىدلەرگە، مۇئمىنلەرگە ئاچسۇن. ھەممىمىزگە مەلۇم، ئەزىز قېرىنداشلار، بىز مۇشۇ سۆھبەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللاھ بىرىنچى قېتىم نېمىنى دېگەن بولسا، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىرىنچى قېتىملىق ئاللاھ بىلەن پەيغەمبەر ئوتتۇرىسىدىكى، ئاللاھ بىلەن ئىنسان ئوتتۇرىسىدىكى، شۇنداقلا ئاللاھ بىلەن مەۋجۇدىيەت ئوتتۇرىسىدىكى ئالاقە نېمە بىلەن باغلانغان بولسا، بىز شۇ يەردىن باشلاپ ھەر بىرىڭلارنىڭ ھۇزۇرىغا سۇنغانمىز. ئۇ بولسىمۇ تارىخنى يەڭگۈشلىگەن، تارىخنى يېڭىدىن يازغان، ئىنسان بىلەن ئاللاھ تائالانىڭ سۆزلەشكەن ۋەھىي بولغان بىرىنچى سۈرە ئىقراتىن باشلىغان ئىدۇق. ئىككىنچىسى، ئېنىڭدىن كېيىن مۇزەممىل، مۇددەسسىر سۈرىلىرى. ئېنىڭدىن كېيىن تۆتىنچى دەرسىمىزدە ئاللاھ بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدا مەڭگۈ رىشتە بولغان ۋە شۇنداقلا ئاللاھقا قۇلچىلىق قىلىشتا بىز ئۇنى ئوقۇمىساق بولمايدىغان سۈرەتۇل پاتىھەنىڭ بىر قانچە ئايىتى توغرىسىدا توختالغانمىز. ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، ئەزىز قېرىنداشلار، قۇرئان ئاللاھ تائالانىڭ كىتابىدۇر. ئاللاھ تائالا قۇرئاننى بارلىق جاھالەت زۇلمەتلىرىدىن ئىنسانلارنى بىر نۇرغا، توغرا يولغا يېتەكلەش ئۈچۈن ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا 23 يىل جەريانىدا زامان ۋە ماكانغا كۆرە، شەرت-شارائىتقا كۆرە، شۇ زاماندىكى ئىنسانلار جەمئىيىتىدە نېمە مۈشكۈلچىلىك بولغان بولسا، شۇ مۈشكۈلچىلىكنىڭ ئالدىنى ئالالايدىغان، شۇ مۈشكۈلچىلىكنى ھەل قىلالايدىغان بىر شەكىلدە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا نازىل قىلغاندۇر. مەقسەت شۇ. نېمە؟ كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور. بىز ساڭا بۇ كىتابنى چۈشۈردۇق، نازىل قىلدۇق. نېمىشقا؟ لتخرج الناس، يا أيها الناس دەيمىزغۇ بىزمۇ. ئەنناستىكى ناس، مۇتلەق ھەممە ئىنسانلارنى من الظلمات، زۇلمەتتىن، قاراڭغۇلۇقلاردىن، جاھالەتلەرنىڭ پاتقاقلىرىدىن إلى النور، نۇرغا يېتەكلەش ئۈچۈن بۇ قۇرئاننى نازىل قىلدۇق، دېدى. بۇ بىر ئايەت. ئۇنىڭ ئۈچۈن قۇرئان ھەر نەرسىنى تۆت نەرسىگە باغلاپ چۈشەندۈرىدۇ. بىرىنچى، ئەقىدە، يەنى بۇنى ئىدېئولوگىيەمۇ دەيمىز بۈگۈنكى كۈندىكى تىلدا. ئەقىدە، توغرا بىر ئىدېئولوگىيە. ئىككىنچىسى، ئىبادەت. ئىبادەت دېگىنىمىز نېمە دېگەندە، بىز نۇرغۇن دەپ ئۆتكەنمىز، يەنە بىر قېتىم قىسقىغىنا بېرەي شەرھىسىنى. ئىبادەت دېگەن نېمە دېگەندە، بىزنى دۇنيا ۋە ئاخىرەتتە ئاللاھقا يېقىنلاشتۇرىدىغان، يەنى بىز ئىنسانلارغا دۇنيا ۋە ئاخىرەتتە زەرەر ئەمەس، مەنپەئەت ئېلىپ كېلىدىغان نەرسىنىڭ ھەممىسى ئىبادەت. يەنى تەكرار دەيمەنكى، بىز ئىنسانلارنى دۇنيا ۋە ئاخىرەتتە ئاللاھقا يېقىنلاشتۇرىدىغان، بىز ئىنسانلارغا دۇنيادا ھەم مەنپەئەت يەتكۈزىدىغان، ئاخىرەتتە ھەم مەنپەئەت يەتكۈزىدىغان، دۇنيا ۋە ئاخىرەتتە زەرەرنىڭ ئالدىنى ئالالايدىغان ئىش ۋە ھەرىكەتلەر، سۆز ۋە ھەرىكەتلەرنىڭ ھەممىسى نېمە؟ ئىبادەت. قۇرئاننىڭ چۆرىدەيدىغان نەرسىسى بۇ. ئىككىنچىسى ئىبادەت. ئۈچىنچىسى ئەخلاق. ئەدەپ-ئەخلاق. بەلكى قۇرئان يۇقىرىدىكى ئىككىسىدىنمۇ چوڭراق، بەك ئەھمىيەت بېرىدىغان نەرسە ئەخلاق. بەلكى ئەقىدە ۋە ئىبادەتنى نېمە ئۈچۈن قىلىمىز دېگەندە، ئەدەپ-ئەخلاقىمىزنى ۋە مۇئامىلىمىزنى تېخىمۇ ساپالاشتۇرۇش ئۈچۈن، ساپا سەۋىيەگە ئىگە قىلىش ئۈچۈن، مەدەنىي بىر سەۋىيەگە ئىگە قىلىش ئۈچۈن قىلىمىز دېيىشكىمۇ ھەم بولىدۇ. ئۈچىنچىسى بۇ. تۆتىنچىسى نېمە دېگەندە، مۇئامىلە. بىرىنچىسى ئەقىدە، ئىككىنچىسى ئىبادەت، ئۈچىنچىسى ئەخلاق، تۆتىنچىسى مۇئامىلە. مۇشۇ تۆت نەرسە بولسا، ئەلھەمدۇلىللا، بىز ئۇ ۋاقىتتا بىرىنچىدىن ئىنسان بولىمىز، ئاندىن قالسا ئىنسان بولغاندىمۇ ئىنسانلارغا يارىغۇدەك ئىنسان بولىمىز، ئاندىن مۇسۇلمان بولىمىز، مۇئمىن مۇۋەھھىد بولىمىز. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ بىز تۇرۇۋاتقان بۇ بىنانىڭ تۆت تېمى بولىدىغۇ، تۆت تامسىز بىنا بولمايدىغۇ. شۇنىڭدەك بىزنىڭ ئىسلامىمىز، ئىنسانلىقىمىز، ئادىمىيلىكىمىز مۇشۇ تۆت نەرسىگە باغلىق. دەل شۇ تۆت نەرسىگە باغلىق بولغاچقا، قۇرئان شۇ تۆت نەرسىنىڭ ئەتراپىدا ئايلانغان بولىدۇ. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن بىز قۇرئانى كەرىمنىڭ مۇشۇ تارىخىدىن باشلاپ، مۇھەممەد ئەلەيھىسسالامغا بىرىنچى سۈرە، ئىككىنچى سۈرە نېمىنى ئاڭلاتقان بولسا، شۇنى ئاڭلىتىپ كەلدۇق. بىز بۈگۈنكى سىلەرگە ئاڭلاتماقچى بولغان سۈرە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۆتكەنكى دەرسىمىزدە يادىڭدا بولسا دېدۇق، سۈرە ئېتىبارى بىلەن چۈشكەن سۈرە سۈرەتۇل پاتىھە. ئايەت ئېتىبارى بىلەن بىرىنچى قېتىم چۈشكەن ئايەت سۈرە ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق، خەلەقەل ئىنسانە مىن ئەلەق، يەنى ئوقۇ دېگەن ئىبارەت بىلەن باشلانغان بەش ئايەت. ئېنىڭدىن كېيىن ئىككىنچى قېتىم چۈشكەن سۈرە يا ئەييۇھەل مۇززەممىل، بىزگە ئىبادەت ئۆگىتىدىغان، ئاللا بىلەن بىزنىڭ ئارىمىزنى ناھايىتى ياخشىلاشقا تەشەببۇس قىلىدىغان مۇززەممىل سۈرىسى. بۇ، ئەمدى بۈگۈن سىلەرگە ھۇزۇرۇڭلارغا سۇنماقچى بولغان نەرسە سۈرە نېمە دېگەندە، ئەزىز قېرىنداشلار، بۇنى تۆتىنچى، بەشىنچى سۈرە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئاللا ۋەھيى ئارقىلىق سۆزلىشىپ، دىيالوگ قۇرۇپ، يەنە بىر ئىبارەت بىلەن ئېلىپ ئېيتقاندا، دىيالوگ قۇرۇپ بەشىنچى قېتىم چۈشكەن سۈرە. مەسىلەن، ئەقلىمىز بويىچە ئېلىپ ئېيتقاندا، ئەزىز قېرىنداشلار، بىز بىر مېھمان چاقىرماقچى بولساق، يا مۇھىم بىر ۋەزىپە بىلەن بىرسى بىلەن سۆزلەشمەكچى بولساق، بىرىنچى قېتىم ئەڭ مۇھىمى بىلەن سۆزلىشىمىز. ئىككىنچى قېتىم تېخىمۇ، ئۈچىنچى قېتىم ئېنىڭدىن كېيىن سىرا بىلەن سۆزلىشىمىزغۇ. بىر مېھمان باشلىماقچى بولساقمۇ، ئەڭ سەۋىيەلىك، ساپالىق بىر تۈۋرىمىز بولىدۇ بىزنىڭ. تۈۋرە پالان چىقىدۇ، پالانى مانى قىلىدۇ، پۇستانى مانى قىلىدۇ دەيمىزغۇ. شۇنىڭغا ئوخشاش، ئەلۋەتتىكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئايەتلەرنى نازىل قىلىشتا ئىنسانلارنىڭ ئىنسانلىقىغا، ئادەملەرنىڭ ئادىمىيلىكىگە نېمە ئەڭ بۇرۇن، قايسى ئەڭ مۇھىم بولغان بولسا، ئاللا تائالا تەرتىپ ئىنتىزام بىلەن ئاشۇنداق چۈشۈرگەن. ئۇنىڭ ئۈچۈن بەشىنچى ياكى ئالتىنچى سۈرە دېيەلىشىمىز مۇمكىن. يەنى ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاسماندىن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق نازىل بولغان سۈرىنىڭ يا بەش يا ئالتىنچىسى. چۈنكى ھېچقانداق بىر سۈرىنى مۇپەسسىرلەرنىڭ دېيىشىچە، مۇتلەق سۈرەتۇل پاتىھەنىڭ سۈرە ھېسابى بىلەن بىرىنچى قېتىملىق سۈرە ئىكەنلىكىگە شەك شۈبھە يوق. ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق بەش ئايەتنىڭ بىرىنچى قېتىم چۈشكەن ئايەت ئىكەنلىكىگە شەك شۈبھە يوق. قالغان سۈرىلەرگە قارايدىغان بولساق، يەنى بىر مۇپەسسىر ياكى تارىخچى ياكى بولمىسا بىرسى ما ئالتىنچى دېگەن بولسا، يەنە بىرسى يەتتىنچىسى دېگەن، يەتتىنچىسى دېگەن بولسا، يەنە سەككىزىنچىسى دېگەن. تارىخ، يەنى تالاش-تارتىش قىلىنىدىغان بولغاچقا. شۇڭا بۇ سۈرە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بەشىنچى ياكى ئالتىنچى قېتىمدا چۈشكەن سۈرىلەرنىڭ بىرى. بۇ سۈرىدە ئەڭ مۇھىمى نېمىنى ئاڭلىتىدۇ دېگەندە، ئەزىز قېرىنداشلار، ئەڭ گۈزەل ئەخلاق قايسى؟ ئەڭ يامان ئەخلاق قايسى؟ بىز قايسى ئەخلاقنى ئۆزىمىزگە لازىم تۇتۇشىمىز لازىم؟ قايسى ئەخلاقتىن ئۇزاق تۇرۇشىمىز لازىم؟ قايسى ئەخلاقلىق ئىنسانلارنى، بىر تىپ سىزىدۇ مۇنداق تەسەۋۋۇر پىكرى. قايسى بىر پىكىر تەسەۋۋۇردىكى ئىنسانلارنى ئۈلگە قىلىشىمىز لازىم؟ قايسى پىكىر تەسەۋۋۇردىكى ئىنسانلاردىن ئۇزاق بولۇشىمىز لازىم؟ دېگەن بىر نېمىنى، خەرىتىنى بىزنىڭ ئالدىمىزغا سۇنىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋەھىي تاپشۇرۇۋالغاندىن كېيىن، ئەزىز قېرىنداشلار، ئۇ ئاسان ئەمەس. چۈنكى جاھالەتنىڭ پاتقىقىدا پېتىپ كەتكەن ئۇ ئىنسانلار، بىرسى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نىسبەتەن خىزمىتىم كېتىپ قالىدىكەن، ماڭا ئەگەشسەن دەپ قارشى چىقسا، يەنە بىرسى پۇلۇم كېتىپ قالىدىكەن دەپ قارشى چىقىدۇ. يەنە بىرسى يۈز ئابرۇيۇم كېتىپ قالىدىكەن دەپ قارشى چىقىدۇ. شۇنىڭغا ئوخشىغان تۈرلۈك تۈمەن، بۈگۈن ئوخشاش يەنى. ھېچ بىر ئۆزگەرگىنى يوق. تۈرلۈك تۈمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دۈشمەنلىرى چوڭلاپ كېتىگلىك، جىقلاپ كېتىگلىك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ھېچقانداق قىلىپ توسالماقلىق. بۇنداق شارائىتتا رەسۇلۇللامۇ ئىنسان بولغانلىقى ئۈچۈن داۋاملىق ئاللاھ تائالا تەرىپىدىن ئۇنىڭغا نىسبەتەن بىر تەسەللى، خاتىرە، روھىي قۇۋۋەت، روھىي ئوزۇق بېرىلمىسە، بولمايدىغان بولغاچقا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بەش ياكى ئالتىنچى قېتىمدا بۇ سۈرىدە دېگىلىك. بۇ سۈرىدە ئانا پىكىر نېمە دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىرىنچى قېتىم ھەزرىتى ئادەمنىڭ قىسسىسى بار قۇرئاندا، نۇھنىڭ قىسسىسى بار، ئىبراھىمنىڭ قىسسىسى بار، ھەممە پەيغەمبەرنىڭ قىسسىسى بار. ئەمما ئۇ پەيغەمبەرلەرنىڭ قىسسىسىدىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىرىنچى قېتىم مۇشۇ سۈرىدە ھېچقانداق پەيغەمبەرلەرنىڭ قىسسىسىنى، تارىخىنى دېمەي تۇرۇپ، بىر پەيغەمبەرنىڭ قىسسىسىنى سۆزلەيدۇ. كىم ئۇ دېگەندە، يۇنۇس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. «ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكظوم.» ئەي پەيغەمبەر، مۇشۇ سۈرىنىڭ ئارقىسىدا دېدىكى، سەن يۇنۇس پەيغەمبەرگە ئوخشاش بولما. كىت ساھىبىغا ئوخشاش بولما. بېلىق ساھىبىغا ئوخشاش بولما دەيدۇ. نېمە ئۈچۈن دەيدۇ؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەپ-تەرەپتىن كەلگەن ھاقارەت، تۆھمەت. قۇرئاندا دېگىلىك، مۇشۇ ئايەتنىڭ ئىككىنچى ئايەتتە، «ما أنت بنعمة ربك بمجنون.» سەن، ئەي پەيغەمبەر، سېنىڭ رەببىڭنىڭ نېمىتىنىڭ سەۋەبى بىلەن سەن مەجنۇن ئەمەس. ھېلىقى بىر ئادەم تامنىڭ ئىچىگە تۇرۇپ، يالغاننى دەۋەرسە، يالغاننى دەۋەرسە، يالغان راستقا ئايلىنىدۇ دېگەندەك، ئۇنىڭ قېشىغا ئۇچرىسىمۇ، ساراڭ بولاپ قاپتۇ مۇھەممەد. بۇنىڭ قېشىغا ئۇچرىسىمۇ، ساراڭ بولاپ قاپتۇ. بۇنىڭ قېشىغا بارسىمۇ، ئەقىلدىن ئېدىشىپ قاپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ قويىدىغان يەر تاپالمىغان. تاپالمىغاندىن كېيىن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، سەن، سېنىڭ رەببىڭنىڭ ساڭا بەرگەن ئىنئامى، پەيغەمبەرلىكى، رىسالىتى بولسا، سەن پەيغەمبەر ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن سەن ھازىر شۇنداق روھىي ھالىتىڭگە قارىسام، خۇددى يۇنۇس ئەلەيھىسسالامغا ئوخشاش، قەۋمىڭنى تاشلاپ قاچىدىغاندەك تۇرىسەن. ئۇنىڭغا ئوخشاش بولما. بۇ نېمىنى چۈشىنىمىز بىز بۇنىڭدىن دېگەندە، يەنى ھەق يولىدا خىزمەت قىلىشنىڭ بىر بەدەلنىڭ باراۋىرىگە كېلىدىغانلىقى، ئۇنىڭ بەدەلسىز بولمايدىغانلىقى ۋە بۇ يولدا ئىنسانلارنىڭ ئېگىز-پەس بولىدىغانلىقى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بېرىلگەن خىزمەت، ھالبۇكى، ئەڭ پەيغەمبەرلەرنىڭ ئەڭ تۈگەنچىسى، ھالقىسى بولغان ئىنسانلارنى يۇقىرىدا ئايەتتە دېگەندەك، بارلىق ئىنسانلارنى زۇلمەتلەرنىڭ، جاھالەتنىڭ قارا پاتقاقلىرىدىن نۇرغا باشلايدىغان بىر ۋەزىپە بولغانلىقى ئۈچۈن، ئەلۋەتتىكى، ئۇنىڭ شۇنىڭغا قارىتا بەدىلى بولىدىغان بولغاچقا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قىلمىغان ھاقارەتلەر قالماقلىق. قالمىغاندىن كېيىن ئاللاھ مۇشۇ سۈرىنىڭ ئاخىرىسىدا، «ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكظوم.» ئى پەيغەمبەر، سەن ئاددىي چاغلىما بۇ خىزمەتنى، سەن پەيغەمبەر ھالقىلىرىدىن بىر ھالقا. شۇ پەيغەمبەرلەرنىڭ بېشىغا قانداق كۈن كەلگەن بولسا، سېنىڭ بېشىڭغا مۇشۇنداق كۈن كېلىدۇ. ئەمما شۇنى تەكىتلەيمەنكى، ھېلىقى ئۆزىنىڭ رەببىنىڭ رۇخسىتىسىز قەۋمىنى تاشلاپلا كەتكەن، مەسئۇلىيىتىنى تاشلاپلا كەتكەن قەيدىغاق بىر پەيغەمبەر بارتى بىزنىڭ تىلىمىزدا، يۇنۇس دەپ، سەن ئۇنىڭغا ئوخشاش بولما. چۈنكى ئۇنىڭغا ئوخشاش بولساڭ، ئەلۋەتتە، يەنە بىر ئايەتتە دېگىلىك، ئەڭ بۈيۈك تۆۋە نېمە دەيسىز؟ يۇنۇس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تۆۋىسى. ئاللاھ تائالا قۇرئاندا، «إذ أبق إلى الفلك المشحون فساهم فكان من المدحضين فلولا أنه كان من المسبحين للبث في بطنه إلى يوم يبعثون.» سۈرە ساففاتتا يۇنۇس خۇددى ئۆزىنىڭ ئىگىسىدىن سورىماي قاچقان قۇلغا ئوخشاش قاچتى. رىۋايەت ھەممىڭلار بىلگەندەك جىققۇ. كېيىن ئۇنى دېڭىزغا ئاتتى، شۇلارنىڭ ئۆرپ-ئادىتى بويىچە. دېڭىزدىكى بېلىق ئۇنى يۇتتى. يۇتقاندىن كېيىن، ئېنىڭدىن كېيىن يۇنۇس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتتا بىلدى. ھە، توختا. مەن، ئاللاھ تائالا ماڭا بىر مەسئۇلىيەتنى بەرگەن تۇرسا، ئۇ مەسئۇلىيەتنى ئاللاھ تائالادىن سورىمايلا، مەن كەتسەم بولامدۇ، قانداق قىلىمەن دەپ، خۇددى ئۆزۈمنىڭ شەخسىيىتىنىڭ ئىشىغا ئوخشاش كەتكەنلىكىم ئۈچۈن بېلىقنىڭ قارنىدا ياتتىم. ئەمدى مەن تۆۋە قىلمىسام بولمايدىكەن، دېدى-دە، فلولا أنه كان من المسبحين، لا إله إلا أنت سبحانك. يا رەببى، مەن خاتالىقىمنى تونۇدۇم. سەن پاكتۇرسەن. سەن بارلىق نۇقسانلاردىن پاكتۇرسەن. بۇ يەردە بىر ئىشارەت بار. پاك بولمىغان مەن. سەن پاك-دە، پاكىز بولمىغان مەن. خاتالىقتىن خالىي بولغان سەن، سەن. مەن خاتالىقتىن خالىي ئەمەس، مەن بىر قۇلمەن. إني كنت من الظالمين دېگۈلۈك ئاينا. مەن زالىملاردىن بولۇپ قالدىم، ئۇنىڭ ئۈچۈن مېنى كەچۈرگىن دېگەن دۇئانى ئوقۇدى. ئەگەر شۇ تەسبىھنى، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين دېگەن تەسبىھنى ئوقۇمىغان بولسا ئىدى، يۇنۇس، للبث في بطنه إلى يوم يبعثون. ئۇ كىتنىڭ، ئۇ بېلىقنىڭ قارنىدا يبعثون، قىيامەت كۈنى قەدەر ياتاتتى دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن قۇرئاندا بىرىنچى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، شۇنداقلا بىزگە پەيغەمبەرنىڭ ئىسمىنى، پەيغەمبەرنىڭ قىسسىسىنى، شۇ پەيغەمبەرنىڭ ئىچىدىن ھېچقايسى پەيغەمبەرنىڭ قىسسىسىنى زىكىر قىلماي، يۇنۇس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىسسىسىنى زىكىر قىلىشى، بۇ قىسسىنىڭ بەك مۇھىم ئىكەنلىكىگە ئىشارەت. تەرىتىڭىزنى چىڭ ئېلىڭ، بېلىڭىزنى چىڭ باغلاڭ. داۋا خىزمىتى، ئومۇمنىڭ خىزمىتى، ئىنسانىيەتنىڭ مەدەنىيەت سەۋىيەسىنى ئاشۇرۇش خىزمىتى، ئىلىم-مەرىپەت خىزمىتى، ئىمان-ئىسلام خىزمىتى، ئۇ سىزنىڭ دېگىنىڭىزدەك ئەمەس. ئاندا پەيغەمبەرلەرنىمۇ يادىدىن چىقىرىپ، ئاللانىڭ رۇخسىتىسىز ئاستا قەيداپ قېچىپ، بېلىقنىڭ قارنىغا تىقىپ قويغان نەرسە بۇ دېگەننى ئۇقتۇرۇش ئۈچۈن ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىرىنچى قېتىم مانا بۇ يۇنۇس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىسسىسىنى بايان قىلغانلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەممىمىز مەلۇم قېرىنداشلار، رەسۇلۇللا تارىخىدا قۇرئاننىڭ تەسۋىرى بىلەن ھېچ بىر ئادەمنىڭ كۆڭلىنى ئاغرىتقان ئەمەس. ئۇ دۇنيانىڭ ئەڭ نەپىس ئىنسىنى، دۇنيانىڭ ئەڭ كەمتەر ئىنسىنى، دۇنيانىڭ ئەڭ نازۇك ئىنسانى. پەيغەمبەر بولۇشتىن بۇرۇنمۇ شۇ، پەيغەمبەر بولغاندىن كېيىنمۇ شۇ. شۇڭا قۇرئاندا مۇناپىقلارنى سۈپەتلەپ ئاللا، ومنهم الذين يؤذون النبي ويقولون هو أذن قل أذن خير لكم. ئۇ مۇناپىقلار پەيغەمبەرلەرگە، پەيغەمبەر مۇھەممەدكە شۇنداق ئازار بېرىدىكى، ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شۇ ئازار شۇ يەرگە يېتىدىكى، ئۇ پەيغەمبەر بىر قۇلاق. قۇلاق ئۇ، دەيدۇ. يەنى دېمەك، ئۇلار شۇ يەرگە يېتىدى، يەتكەنكى مۇناپىقلار. بۇ تۇل خوتۇن گەپ قىلسىمۇ خوش دەيدىغان. يەنە بىرسى گەپ قىلسىمۇ خوش دەيدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر تۇل خوتۇن بىر كېچە كۈندۈزلۈك يەرگە چاقىرسا شۇ يەرگە باراتتى دەيدۇ. بۇ بىر تاۋازۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىكى. گېپىنى ئاڭلايتتى يەنى دېمەك. شۇنىڭدىن پايدىلىنىپ مۇناپىقلار بۇ قۇلاق دېدى دەيدۇ. ئاللا ئازار بېرىپ. دەپ بولاپ ئاللا دەيدىكى، قل أذن خير لكم. توغرا، بۇ قۇلاق دە. بۇ قۇلاق دە، سىلى دەۋاتقان قۇلاق ئەمەس، ئەي مۇناپىقلار. بۇ سىلى ئۈچۈن خەيرىيەت بولغان، سىلى ئۈچۈن ياخشىلىق ئېلىپ كېلىدىغان بىر قۇلاق بۇ. دەپ ئاللا تائالا ئاشۇنداق جاۋاب بەردى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنە شۇنداق بىر ئىنسان ئىدى. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەخلاقى دېگەن ماۋزۇدا كەڭ كۆلەمدە توختىلىمىز. شۇنداق ئىدى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ سۈرىنىڭ 4-ئايىتىدە وإنك لعلى خلق عظيم دېگەن. سەن ئەي پەيغەمبەر، ئەڭ گۈزەل ئەخلاقنىڭ ئىگىسى بولغان بىر پەيغەمبەرسەن. ئائىشە ئانىمىزدىن ساھابىلار سورىغىلىق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنداق ئەخلاقلىق، بۇنداق ئەخلاقلىق دەپ ئاڭلايمىز، رەسۇلۇللانىڭ ئەخلاقى نېمە؟ دېگەندە، ئائىشە ئانىمىز دېگەنلىككى، پەيغەمبەرنىڭ ئەخلاقى قۇرئان. قۇرئان. پەيغەمبەرنىڭ ئەخلاقى قۇرئان. بىز نېمە ئۈچۈن بۈگۈن ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدەك بىر چېمپىيون، ئەخلاق چېمپىيونى، ئىنسانىيەت چېمپىيونى، ئىنسانلار گۈزىلى تۇرۇپ، مۇسۇلمانلار بۈگۈن بۇ ھالەتتە قالدۇق دېگەندە، ئۇنىڭ جاۋابى مەلۇم. ئۆزىمىز ئوقۇغاننى، ئۆزىمىز بىلگەن، ئوقۇ دەپ باشلانغان ۋەھىيدىن ئۇزاقلىشىپ، بۇ ۋەھىينىڭ مەدەنىيەت سەۋىيەسىدىن، ئىلىم-مەرىپىتىدىن، نۇرىدىن ئۇزاقلاشقانلىقىمىز ئۈچۈنلا ئەھۋال مۇشۇ. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ، ئائىشە ئانىمىز دېگەندەك، ئۇنىڭ ئەخلاقى قۇرئان ئىدى دېگەن ئەخلاقىمىزنى قۇرئان قىلسۇنكى، ئەخلاقىمىزنىڭ قۇرئان بولۇشى ئۈچۈن قۇرئاننى بىلىشىمىز لازىم. قۇرئاننىڭ ئىچىدە نېمە بار؟ قۇرئاننىڭ ئىچىدە بىزنى نېمىگە بۇيرۇيدۇ، نېمىدىن توسىدۇ؟ بۇنى بىلمىسەك، ئۆگەنمىسەك، قۇرئان قانداق ئەخلاقىمىز بولىدۇ؟ شۇڭا بۇ مۇناسىۋەت بىلەن بىز ھەر بىرىڭلارغا قۇرئاندىن باشلىغانمىز. قۇرئاندىن باشلىغان تەقدىردىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى قېتىم چۈشكەن ئىلاھىي كالام قۇرئاننىڭ ئايەتلىرىدىن باشلىغانمىز. بۈگۈن بۇ سۈرىدە 7-ئايەتتىن باشلاپ ھۇزۇرۇڭلارغا سۇنماقچىمىز. ئۇ بولسىمۇ، فَلَا تُطِعِ الْمُكَذِّبِينَ. دۇنيا، ئەزىز قېرىنداشلار، جۈپ قۇتلۇق چۆگىلەيدۇ. نەدە ھەق بولسا، باتىل. ھەقنى باتىل بىلەن چۈشىنىمىز، كۈندۈزنى كېچە بىلەن چۈشىنىمىز، شۇنداقمۇ؟ ئەركەكنى ئايال بىلەن چۈشىنىمىز، كېچىنى كۈندۈز بىلەن، سوغۇقنى ئىسسىق بىلەن، ياخشىنى يامان بىلەن مۇشۇنداق چۈشىنىمىز. شۇڭا ئەرەبلەردە بىر ماقال بار، يۇئرەفۇل ئەشيائۇ بى ئەزدادىھا. ھەر نەرسىنى تونۇش ئۈچۈن ئۇنىڭ زىددىنى تونۇش لازىم. شۇڭا ماۋزېدۇڭنىڭ گېپى دەيدۇ، ئۇقمايمەن كىمنىڭ گېپىلىكىنى-دە، زىددىيەتسىز زامان تەرەققىي قىلمايدۇ دەپ. مانا مۇشۇنداق بىر زىددىيەتنىڭ، يەنى ئەزداد دەيمىز زىددىيەتنى، زىتلىق، يەنە بىرى جۈپلۇق. شۇنىڭ ئۈستىگە قۇرۇلىدىغان بولغاچقا، مۇشۇ قۇرئانى كەرىممۇ ئەنە شۇ دەۋرنىڭ، شۇ ئايلىنىشنىڭ ئۈستىگە ماڭىدۇ. ئۇ بولسا نېمە دېگەندە، بىزگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇشۇ ئايەتتە دېگىنىدەك، بىز ياخشى ئادەم بولۇشىمىز ئۈچۈن، ياخشى ئەخلاققا ئىگە بولۇشىمىز ئۈچۈن، ئېنىڭغا چۈشۈپ كەتسەك بۇلغىنىپ كېتىدىغان بىر ئۆڭكۈر بار. ئۇ ئۆڭكۈردىن، ئۇ ئۆڭكۈرلۈك بىر تەسەۋۋۇردىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى ئاگاھلاندۇرۇپ دەيدىكى، 7-ئايىتىدە، ئەي پەيغەمبەر، سەن گۈزەل بىر ئەخلاقنىڭ ئىگىسىسەن. بۇ گۈزەل ئەخلاقنى ساقلاپ قېلىشىڭ ئۈچۈن، گۈزەل ئەخلاقتا تېخىمۇ ئىستىقامەتتە مېڭىشىڭ ئۈچۈن تۆۋەندىكى نەرسىگە دىققەت قىل. ئۇ بولسىمۇ، فَلَا تُطِعِ الْمُكَذِّبِينَ. سەن قۇرئانى كەرىمنى يالغانغا چىقارغانلارغا ئېگىلمە، باش ئەگمە. قۇرئانى كەرىمنى ئۆزىنىڭ خاھىشى ئۈچۈن ئىشلەتكەنلەرگە باش ئەگمە. مۇكەززىبىن دېگەن بۇ جۈملە يەنە بىر مەنىسى، بىزنىڭ تېخىمۇ بەك زاغرا تىلىمىز بىلەن ئېلىپ ئېيتقاندا، ساختىكارلارغا باش ئەگمە. ساختىپەزلەرگە باش ئەگمە. ئۇلارغا ئىتائەت قىلما. ئىتائەت، يەنى ئۇلارنى ئۈلگە قىلما. بىز ئىنسان بولغانلىقى ئۈچۈن سۈرەتۇل پاتىھەنىڭ ئەڭ ئاخىرىدا، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين دەپ دۇئا قىلىمىزغۇ ھەر نامازدا. بىزنى پەيغەمبەرلەرنىڭ، راستچىللارنىڭ، شېھىتلەرنىڭ يولىغا باشلا. چۈنكى سەن ئۇلارغا غەزەپ قىلغان ئەمەس، ئىنئام قىلغانلار ئۇ. دەيمىزغۇ؟ شۇنىڭدەك مانا مۇشۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇكى، ساختىپەزلەرنىڭ، ساختىكارلارنىڭ قۇرئانى كەرىمنى، ۋەھيىنى، سېنى يالغانغا چىقارغانلارنىڭ ئۆزىنى لىدەر قىلما، ئۇلارغا ئەگەشمە، ئۇلارنى ئۈلگە قىلما. بىزنىڭ ئۈلگىمىز جۇمۇ پەيغەمبەرلەر، ئەڭ ئاخىرقى پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. بىزنىڭ بۇ ئۈلگە قىلىش جەريانىدا ئىدىيەۋى نەزىرىمىز نېمە؟ ئىدىيەۋى نەزىرىمىز قۇرئانى كەرىم. دەپ بولۇپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئايەتنىڭ داۋامىدا دەيدىكى، ودوا لو تدهن فيدهنون. ئۇ ساختىكارلار، ئۇ يالغانچىلار، ئۇ بۇ قۇرئانى كەرىمنى ئۆزىنىڭ ئىشىغا كەلگەندە، ھە ھە دەپ، ئىشىغا كەلمىسە ئۇزاقتا ئىتتىرىۋېتىدىغانلار. ودوا لو تدهن فيدهنون. نېمە ئۇ دېگەندە، ئۇلار سەن ئۇلارغا ياغلىمىچە، ياغلىما چۆچەكلىك قىلىپ، ئۇلارغا چاۋاك چەپپەك چىرپىشىڭنى ۋە شۇنداق قىلغاندا ئېنىڭدىن كېيىن ئۇلارمۇ ساڭا چاۋاك چېلىشنى خالايدۇ دەيدۇ. ودوا لو تدهن فيدهنون. دۇھنى دېگەن ياغ دېگەن گەپ. ھايۋانلارنىڭ ئىچىدىن چىققان ياغنى ۋە شۇ ياغ بىلەن ياغلانغانلىقنى دۇھن دەيدۇ ئەرەبتە. ودوا لو تدهن فيدهنون. ئاللا تائالا سەن ساختىپەزلەرگە، يالغانچىلارغا ئىتائەت قىلما، ئۇلارنى ئۈلگە قىلما دەپ بولغاندىن كېيىن، ئۇلارنىڭ سۈپەتلىرى نەدە؟ قانداق ئادەم ئۇلار دېسە، كاشكى ئۇلار ياغلىما چۆچەكلىك قىلىدىغان، مەيدانسىز ياغلىمىچى، خۇشامەتچى بولغانلىقى ئۈچۈن ئۇلار ودوا لو تدهن فيدهنون. سەنمۇ شۇلارغا ئوخشاش بولاپ بېرىشىڭنى خالايدۇ بۇ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، قېرىنداشلار، يۇقىرىدا دېگىنىمدەك، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەي قەۋمىم، مەن ئەڭ ئاخىرقى كەلگەن بىر پەيغەمبەر، سىلەر پەقەت لا ئىلاھە ئىللاللا دەڭلار، تۇفلىھۇ. يەر شارىدا ئاللاھتىن باشقا ئىلاھ يوق دەڭلار، سىلەر نىجات تاپىسىلەر دېگەندىن كېيىن، بۈگۈنكى كۈندىكى مۇسۇلمانلار چۈشەنمەيدۇ ما گەپنىڭ مەنىسىنى. ئاۋۋال چۈشىنىگلىك. چۈشىنىپ، بۇ بىر ئاللاھتىن باشقا ئىلاھ يوق. ھەممىمىز ئاللاھ ئالدىدا ئوخشاش. بىز بىرسى-بىرسىمىزگە قۇل بولماسلىقىمىز لازىم، بىر-بىرسىمىزنى قۇل قىلماسلىقىمىز لازىم دېگەن بولدىغۇ. دەپ رەسۇلۇللاغا نۇرغۇن تۈرلۈك تۆھمەتلەرنى، يولىنى توساش ئەھۋاللىرىنى قىلىپ بولغاندىن كېيىن، ئەڭ ئاخىرىدا شۇنى دېگىلىك. ئەي مۇھەممەد، بىز سېنىڭ دەردىڭنى جىق تارتىپ كەتتۇق. ساڭا بىر قانچە تەكلىپىمىز بار. شۇنى قويساق قوبۇل قىلامسەن دېگەندىن كېيىن، نېمە تەكلىپىڭلار؟ ئەگەر سەن بىر باشلىق بولماقچى بولساڭ، سېنى باشلىق قىلايلى. ئەگەر سەن مەقسىتىڭ دۇنيادا بولسا، مال پۇل يىغىپ بېرەيلى. ئەگەر سەن بىر گۈزەل خانىم قىزدىن بىرنى ئېلىپ ئۆيلىنىدىغان ئىشىڭ بولۇپ قالسا، ئۇنىمۇ بىز تېپىپ بېرەيلى سېنى، خوتۇن ئېلىپ بېرەيلى. ئەمما سەن بۇ لا ئىلاھە ئىللاللا دەپ نەدىن ئەكەلدىڭكى بۇنى؟ بىز قانداق، بىزگە ئوخشاش چوڭلار، بايلار، پۇلدارلار، ھە؟ ئۆز ئابرۇيلۇق ئادەملەر باشقا تۆۋەندىكى تەبىقىلەرگە ئوخشاش بولىمىز. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ تەلەپنى سەن قانداق قىلساڭ، قوبۇل قىلساڭ دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەل دېگىنى شۇ. دەل شۇ ۋاقىتلاردا چۈشكەن ئايەتلەر بۇ، نازىل بولغان ئايەتلەر بۇ. سەن نېمە دەۋاتىسەن؟ بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام تاغىسىنى ئەلچى قويغانلىق رەسۇلۇللا. يا ئەممى دېگىلىك. ئەي تاغا، مېنىڭ ئوڭ قولۇمغا كۈننى، سول قولۇمغا ئاينى تۇتقۇزسەن. ھېلىقى سەن دۇنياسىڭ، باشلىقلىقىڭ، قىز، ئۇ بۇ دەپ قاپسەن. ئوڭ قولۇمغا قۇياشنى، سول قولۇمغا ئاينى بەرگەن تەقدىردىمۇ، لما تركت هذا الأمر حتى يأتي أمر الله. مەن بۇ ئىشنى قويالمايمەنكى، ھەتتاكى ئاللاھ تائالادىن ئەمرى ماڭا كەلگەي. بۇ ئىش مېنىڭ ئىشىم ئەمەس. شۇڭا ئالىملارغىمۇ، بۈگۈنكى كۈندىكى ئۈلگە بولماقچى بولغان ئىنسانلارغىمۇ بىر تەلىم-تەربىيە بۇ. ئالىملار شۇنداق دېيىش لازىمكى، مېنىڭ شەخسىي نەرسەم ئەمەس، شەخسىي سۆزۈم ئەمەس. بۇ دەۋا، بولۇپمۇ پىرىنسىپاللىق مەسىلىلەردە، يىلتىزلىق مەسىلىلەردە، پۇرۇئات مەسىلىلىرى ئەمەس، ئۇسۇل مەسىلىلەردە، بۇ مېنىڭ ئىشىم ئەمەس. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوڭ قولۇمغا كۈننى، سول قولۇمغا ئاينى تۇتقۇزغان تەقدىردىمۇ، مەن بۇ ئىشنى ئاللاھ تائالانىڭ بۇيرۇقىسىز قىلالمايمەن، دېدى. بۈگۈن كۆرمەيمىزمۇ، ئەزىز قېرىنداشلار، مانا، ودوا لو تدهن فيدهنون. دەل شۇ ۋاقىتتا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئاندىن كېيىن، قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. ئەي كاپىرلار! ئەي ئاللاھقا ئىنكار قىلغانلار، ئۆلگەندىن كېيىن تىرىلىشكە ئىنكار قىلغانلار، قۇرئانغا ئىنكار قىلغانلار، پەيغەمبەرنىڭ پەيغەمبەرلىكىگە ئىنكار قىلغانلار! سىلەر نېمە دېمەكچى؟ سىلەر قۇللۇق قىلغان ئۇ نەرسىگە مەن قۇللۇق قىلالمايمەن. مەن قۇللۇق قىلغانلارغا سىلەر قۇللۇق قىلالمايسىلەر. ئۇنىڭ ئۈچۈن شۇنداق دە ئۇلارغا. لكم دينكم ولي دين. سىلەرنىڭ ئىدىيەڭلار ئۆزەڭلارغا، مېنىڭ ئىدىيەم ماڭا دەپ، ئەنە شۇنداق دېگىن، دېگەن ئايەت چۈشكەن ئىدى. مانا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللا تەربىيەلەۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تەربىيەلەۋاتىدۇ دەركەن، سىلەر بىلەن بىزنى تەربىيەلەۋاتىدۇ. شۇ مانا بىر ئەھۋال بار، قېرىنداشلار. بۇ بەك مۇھىم. بەزى قېرىنداشلىرىمىز، بەزى مۇسۇلمانلار دەۋاتىدۇكى، بۇ ئايەت مۇھەممەد ئەلەيھىسسالامغا نازىل بوپتىكەن، ما ئايەت ئەبۇ جەھىلگە نازىل بوپتىكەن، ما ئايەت مەككە مۇشرىكلىرىگە نازىل بوپتىكەن، ما پالانىغا نازىل بوپتىكەن. يەنى ئايەتلەرنى شەخسىيلەشتۈرۈش ئارقىلىق بىر گۇرۇھ ياكى بىر جامائەتكە ئاتىپ قويۇپلا، خۇددى ئۆزىگە سۇغا چىگەن غازغا سۇ يۇقمىغاندەك سۇنى يۇقتۇرمايدىغان مانداق ئاللا. بۇ ئۇنداق ئەمەس. يۇقىرىدا ئايەتنى ئوقۇدۇمغۇ؟ إنا أنزلنا إليك الكتاب بالحق لتحكم بين الناس بما أراك الله وأنزلنا إليك الذكر لتبين للناس. بىز بۇ قۇرئانى كەرىمنى ئىنسانلارغا بايان قىلىشىڭ ئۈچۈن، شەرھلىشىڭ ئۈچۈن چۈشۈردۇق. بىز ساڭا بۇ قۇرئانى كەرىمنى ھەق بىلەن نازىل قىلدۇق. لتحكم بين الناس بما أراك الله. ئىنسانلارنىڭ كۆز قارىشى ئاراك، رەئيىدىن چىققان ئاراك. ئىنسانلار ئوتتۇرىسىدا رەئيى، پىكرى، تەسەۋۋۇرى، زېھنىيىتى تالاش-تارتىش قىلىپ قالغان مەسىلىدە شاپپىدە كېسىپلا، توختاڭ، بۇنىڭ تۇرۇزى مىزانى شۇ. سىز مىزانسىز، تۇرۇزى مىزانسىز، جىڭسىز بىر نەرسىنى جىڭلايمەن دېسىڭىز، ھەق بىلەن ناھەقنىڭ چېكىنى بۇزۇۋېتىسىز. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ چېكى مۇشۇ، مۇشۇنىڭ بىلەن جىڭلايلىك. مۇشۇنىڭدا ھەق بولسا سىزنىڭ ھەق، مۇشۇنىڭدا باتىل بولسا سىزنىڭ باتىل دەپ ئىنسانلارغا بايان قىلىنىش ئۈچۈن ئاللاھ تائالا ساڭا قۇرئان نازىل قىلدى دېدى. بۈگۈنكى كۈندە ئىنسانلار ئارىسىدا ئىختىلاپ جىق. نېمە ئۈچۈن؟ توغرا خاتانى بىلەلمەيمىز. ھەممە ئادەمنىڭ بېشىغا ئېلىپ كېتىگلىك. كىمنىڭ توغرا، كىمنىڭ خاتا، قايسى تەشكىلاتنىڭ خاتا، قايسى تەشكىلاتنىڭ توغرا، قايسى پارتىيىنىڭ توغرا، قايسى تەشكىلاتنىڭ، پارتىيىنىڭ خاتا. بۈگۈنكى كۈندە ھەممىمىز مەلۇم، بىزنىڭ دۈشمىنىمىز دەپ بولغۇچى خىتاي ئالدىمىزغا كېلىدۇ. يەر شارىدا ۋەھشەت تارقىتىۋاتقان خىتاينىڭ يولغا چىققان پەلسەپىسى نېمە؟ بىز دۇنياغا كوممۇنىزمنى ماسلاشتۇرىمىز، كوممۇنىزم ئىدىيەسىنى ئومۇملاشتۇرىمىز، كوممۇنىزم ئىدىيەسى ئارقىلىق ئىنسانىيەت دۇنياسىنى بەختكە ئېرىشتۈرىمىز. قاراڭلار گەپنىڭ چىرايلىقلىقىنى. شۇنداقمۇ يا؟ يەنە بىر ئىدىيەمۇ شۇنداق، يەنە بىر ئىدىيەمۇ شۇنداق، يەنە بىر ئىدىيەمۇ شۇنداق ئاتىدۇ. دەل قۇرئان ئۇنىڭ خاتىمە بەردىكى، نېمە دەيدۇ؟ ئەنە شۇنداق ئىنسانلار ئۆزىنىڭ ئىدىيەسىدىن يانچۇقلىرىدىن ئېلىپ چىقىرىپ، بىز ئىنسانىيەت دۇنياسىنى توغرا يولغا باشلايمىز دېگەن تەقدىردىمۇ، داۋاسى ئۇ بولسىمۇ، ئىنسانىيەتنى توغرا باشلاش ئۈچۈن باشلىيالماي، ئۇلارغا ۋەھشەت ئېلىپ كېلىدىغان، ئۇلارغا ئۆلۈم ئېلىپ كېلىدىغان، ئۇلارغا چېكىدىن ئاشقان زۇلۇم ئېلىپ كېلىدىغان ئەھۋال بولغاچقا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا قۇرئاننى شۇ دەرىجىدە بىزگە ئوچۇق ئاشكارا پەيغەمبەر ئارقىلىق دېگەنكى، ئۇ ئۇنىڭ دېگىنى ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ودوا لو تدهن فيدهنون. ئۇلار، كاشكى سەن ئۇلارنىڭ گەپلىرىگە كىرىپ، ئۇلارنىڭ يوللىرىدا مېڭىپ بەرگەن بولساڭ، ئۇلارمۇ سېنىڭ يولۇڭدا بىر مەزگىل ماڭغان بولسا، ئاشۇنى بۇلار خالايتتى. ئۇنىڭ ئۈچۈن ئۇلارغا ئىتائەت قىلما، ئۇنداق ئىش يوق، دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. بۈگۈنكى كۈندە شۇنداق ئىش يوقمۇ، قېرىنداشلار؟ بىز جىق كۆردۇق. بىز مۇشۇ دەۋەت جەريانىدا 25 يىللىق تەجرىبىمىز شۇنى بىزگە بىلدىكى، بىز بەك مېڭىپ بەردۇق، ئېگىپ بەردۇق، قىپ بەردۇق. ئەمما بىز ئىنسانلارنىڭ ئاغزىغا بىر ئۇچۇم زەمزەم قۇيۇپ بېرەلەيمىزمىكى؟ بۇلارنىڭ تىلىغا زەمزەم ئارقىلىق بىر سۇغىرامىزمىكى دېدۇق. ياكى بولمىسا ئاللا تائالانىڭ ئەسەللىرىدىن، بىزگە بەرگەن ئەسەل شىپالىرىدىن شۇنداق بىر تىلىغا تەگكۈزەلەيمىزمىكى دېدۇق. يوق. بىز تىلىغا زەمزەم بىلەن ئەسەلنى تەگكۈزگۈچە ئۇلار بىزگە بىر چۇۋال، بىر خالتا كالىنىڭ پىشمىغان يېرىنى، كالىنىڭ گەندىسىنى بىزگە سۈركىتىپلا قالىۋاتىدۇ. دېمەك، بىز ئۇقتۇقكى، مانا، ودوا لو تدهن فيدهنون. پىرىنسىپاللىق مەسىلىلەردە ئاللا تائالانىڭ دېگىنى توغرا ئىكەنكى، قەتئىي ئۇسۇل مەسىلىلىرىدە، بولۇپمۇ ھالقىلىق مەسىلىلەردە ئاللا تائالانىڭ دېگىنى بويىچە تەۋىز بەرمەستىن مېڭىشىمىز لازىم ئىكەن، دېگەن خۇلاسىگە كەلدۇقكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە شۇنى دەۋاتىدۇ. دەپ بولۇپ، ئاللا تائالا دەيدىكى، ولا تطع كل حلاف مهين. ئەي پەيغەمبەر، ئەي پەيغەمبەرنىڭ، قۇرئاننىڭ مۇخاتەپلىرى، پەيغەمبەرنىڭ ئەگەشكۈچىلىرى، ولا تطع كل حلاف مهين. سىلەر تولا قەسەمخور ئىنسانلارنىڭ ئارقىسىغا كىرمەڭلار. چۈنكى قەسەمنى كىم قىلىدۇ؟ قەسەمنى سەمىمىي، سادىق، توغرا ئىنسان قەسەم قىلمايدۇكى. چۈنكى توغرا، راست گەپ قىلغان ئىنساننىڭ قەسەمگە ئېھتىياجى يوق. قېرىندىشىم، مەن مۇشۇ. قىلغان گېپىم بۇ، قىلغان ئىشىم مۇشۇ. خالىسىڭىز مانا، خالىمىسىڭىز بىر مەزگىلدىن كېيىن تونۇپ قالىسىز، بىلىپ قالىسىز. چۈنكى ئۇ ئۆزىنىڭ نېمە ئىش قىلغانلىقىنى بىلىدۇ. ئۆزى بىلەن ئاللا ئوتتۇرىسىدىكى ئالاقىنى بىلىدۇ. ئەمما شۇنداق پىسىگىزگە چوغ ئادەمچۇ؟ ساختىكار، ئىپپەتلىك قىلىپ قالغان ئادەم، يالغانچىلىق قىلىپ قالغان ئادەم. چۈنكى ئۆزىنىڭ قىلغىنىنى ئۆزى بىلىدۇ. ھېلىقى ئىشتاندىكى كۆڭۈللۈك تايىن دەپ، ئېنىڭدىن كېيىن قەسەم قىلىشقا مەجبۇر بولىدۇ. قەسەم كىمنىڭ ئىشى دېگەندە، ئۆزى سەمىمىيەتسىز ئىنسانلارنىڭ ئىشى. شۇڭا ئاللا تائالا دەۋاتىدۇكى ئىككىنچى سۈپەتتە، ولا تطع كل حلاف مهين. قەسەمخورلارغا ئىتائەت قىلما. قەسەمخورلارنى ئۈلگە قىلما. كىمكى بىر ئىشتا ۋاللاھى، تەللاھى بۇنداق قىلمىدىم، تەللاھى بۇنداق قىلدىم دەپ قەسەم جىق قىلغان بولسا، بىلگىنكى ئۇ ئادەمنىڭ زازىرى بار ئادەم، ئۇنىڭغا ئىتائەت قىلما. مەھىن. مەھىن دېگەن نېمە دېگەندە، من ماء مهين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە بۇ مەھىن دېگەن بۇ سۈپەتنى ألم نخلقكم من ماء مهين. ئەي ئىنسانلار، سىزلەرنى بىز ئۆلچەمسىز، ئۇنىڭ قارىساڭلار كۆڭلۈڭلار ئېلىشىدىغان بىر نىجىس سۇدىن ياراتمىدۇقمۇ؟ يەنى نۇتفىغا، ئىسپېرمىغا ئىشلىتىدۇ ئاللا. ئىسپېرمىنىڭ بىر سۈپىتىدە ئىشلىتىدۇ. مەدە بىر ئىنسانغا ئىشلىتىۋاتىدۇ. ئەينى كەلىمىنى. من ماء مهين. پەسكەش. خۇددى ئۇنىڭغا بىر ئادەم يۇقۇپ كەتسىمۇ، ئۇنىڭدىن ياخشىلىق يۇقمايدىغان، ئادەمنىڭ كۆڭلىنى ئېلىشتۇرىدىغان ۋە ئۇنىڭدىن ياخشىلىق كەلمەيدىغان پەسكەش بىر ئىنسانلار بار. ئۇنىڭغا ئەگەشمە. هماز مشاء بنميم. ۋە شۇنداقلا مەنمەنچىلەرگە. ھەممازىن دېگىنى ويل لكل همزة لمزة دەپ بىر سۈرە بارغۇ، ھەممىڭلارغا مەلۇم. ھەممازىن دېگىنى ئۆزىنى ئۆزى ياراتقان. باشقىلارنى ياراتمايدىغان. سۇبھاناللا. يەنى بىرىنىڭ ئارقىسىدىن بىرسى، بىرىنىڭ ئارقىسىدىن بىرسى، بىرىنىڭ ئارقىسىدىن بىرسى. ئىنسان، ئەزىز قېرىنداشلار، بىز ئىنسان تەربىيەگە موھتاج. كىم بولۇشىدىن قەتئىينەزەر، پەيغەمبەرمۇ تەربىيەگە موھتاج. پەيغەمبەر، پەيغەمبەر بولۇش سۈپىتى بىلەن نۇرغۇن يەرلەردە تەنقىدىي پىكىر بېرىگلىك، ئاللا تەربىيەلىگلىك ئۇنى. ئەي پەيغەمبەر، ئانى قىلما. ئەي پەيغەمبەر، مانى قىلما. ئەي پەيغەمبەر، مانى قىل. ئەي پەيغەمبەر، مانى قىل. بۇنداق مىساللاردىن ئونلاپ كەلتۈرەلىشى مۇمكىن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاياللىرىنىڭ رازىلىقىنى ئىزدەپ، ئاللا ھارام قىلغان، ئاللا ھالال قىلغان ھەسەلنى ھارام قىلىۋېتىگلىك. شۇڭا دېگلىككى ئاللا، يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك والله غفور رحيم. ئەي پەيغەمبەر، نېمە بولدىكى ساڭا؟ ئاللا ساڭا ھالال قىلغان بىر ھەسەلدىن ئىبارەت نەرسىنى ئاياللىرىڭنىڭ رازىلىقىنى ئىزدەپ قوپاپ ھارام قىلىۋالدىڭ يا؟ ئۇ ئىنسان. شۇنداقمۇ، شۇنداق ئەمەسمۇ؟ ئۇنىڭ ئۈچۈن بۇنى نېمە دەيمەن؟ ئىنسان تەربىيەگە موھتاج. ئىنسان ئۆزگىرىش ۋە ئۆزگەرتىشكە موھتاج. بىر ئىنسان ئۆزىنى ئۆزى بەيەنگەن بولسا، ئۆزىنى ئۆزى مەن زادى ھەممىنى بىلىپ بولدۇم، مېنىڭ ئۆزگىرىشكە، ئۆزگەرتىشكە ئېھتىياجىم يوق دېسە، ئۇ ئىنسان ئۆزگىرەمدۇ؟ ئۆزگەرمەيدىكۇ. بۇ يەردە ئاللا تائالا، ولا تطع كل حلاف مهين هماز مشاء بنميم. نېمە ئۇ ھەمماز؟ باشقىلارنى ھېچقايسى ياراتمايدىغان. مۇشۇ ئىنسانىيەت دۇنياسىدىكى ئۈممەتنىڭ پروبلېمى، ئۈممەتنىڭ ئىچىدىكى ئۇيغۇرلارنىڭ مۈشكۈلچىلىكى بۇ ئەمەسمۇ، قېرىنداشلار؟ لىدەر لىدەرنى ياراتمايدۇ، ئىمام ئىمامنى ياراتمايدۇ، ئالىم ئالىمنى ياراتمايدۇ، سىياسەتچى سىياسەتنى ياراتمايدۇ. مەن جىق ئويلاندىم. نېمە ئۈچۈن 15-20 ئادەم ياكى 15-20 بىر مۇجاھىد، خۇددى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ساھابىلىرى بىرسى-بىرسىگە كۆرەلەشكەندەك كۆرەلىشەلمەيدۇ؟ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر ھەدىسى بار دېگۈم كەلدى. من شغل عيوبه، طوبى لمن شغل عيوبه عن عيوب الناس. من قال هلك الناس فهو أهلكهم. ئۆزۈمنى تۈزىتىمەن دەپ باشقىلارنىڭ ئەيىبلىرىگە كۆز سالمىغانلارغا جەننەت بولسۇن. ئۆزۈمنى يېتىلدۈرىمەن دەپ، ئۆزۈمنى ئۆزگەرتىمەن دەپ، ئۆزۈمنى ئىنساندەك بىر ئىنسان قىلىمەن دەپ يېتىلدۈرۈش جەريانىدا باشقىلارنىڭ ئەيىبلىرىگە چۇل تەگمىگەنلەرگە جەننەت بولسۇن. بۇ ئايەتنىڭ دېگىنى بۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىنچى ھەدىستە دېگۈدەك، من قال هلك الناس فهو أهلكهم. كىمكى ئىنسانلار تۈگەشتى دېسە، بىرىنچى قېتىم تۈگىشكەن ئىنسان شۇ. ما ئىنسانلار تۈگەشتى دېگەن بولسا، مەسىلەن، ئادەم ياراتمايمىز يا. بىرسىنى دۇمباقچى دەيمىز، بىرسىنى پوستەكچى دەيمىز، بىرسىنى ئۇ دەيمىز، بۇ دەيمىز. دېمەك، ھەر بىر ئادەمگە بىزنىڭ بىر شەپكىمىز بار كىيدۈرىدىغان. ئاخىرى نېمە دەيمىز؟ تۈگەشتى، تۈگەشكەن ئۇ، پالان تۈگەشكەن دەپ، پۇستان شۇنداق دېگەن بولسا، بىرىنچى قېتىم تۈگەشكەن ئادەمنىڭ ئۆزى شۇ. ئاشۇنداق دېگەن ئادەم بىرىنچى قېتىم تۈگەشكەن ئادەم شۇ. دەپ بولۇپ، ئەگەر من قال هلك الناس فهو أهلكهم دەپ ئىسىم تەپسىلىدە ئەرەبچە بىلىدىغان ئادەم، أهلكهم دەپ مازى بولسا، ئىككىنچى بىر پېئىل مەنىسىنى بەرسەك، أهلكهم. كىمكى ئىنسانلار تۈگەشتى، بۇ مىللەت تۈگەشتى، پالان تۈگەشتى دەپ ھەممىسىگە بىر تال شەپكىنى كىيدۈرۈپ، ئەيىب نۇقسانلىرىنى چىقىرىۋەرگەن بولسا، شۇ چىقارغان ئادەمنىڭ ئۆزى شۇ ئىنسانلارنى تۈگەشتۈرگەن ئادەم شۇ. شۇ ئىنسانلارنى تۈگەشتۈرگەن ئادەم شۇ. شۇڭا بۇ يەردىكى ھەممازى شۇ، قېرىنداشلار. فلا تطع كل حلاف مهين هماز. ھەمماز دېگەن ئۆزىدىن باشقىلارنى ياراتمايدىغان، ئۆزىگە ئۆزى بەك ياراپ كەتكەن. بىزنىڭ تىلىمىزدا نېمە دەيمىز؟ ئۆزىگە تەمەننا قويىدىغان دەمدۇق. مۇشۇنداق ئادەم. بۇلار بىلەن ھەمسەپەرمۇ بولما، بۇلارنىڭ ئارقىسىغىمۇ ئەگەشمە، بۇلارنى ئۈلگە قىلما. مشاء بنميم. ۋە شۇنداقلا ئىنسانلار ئوتتۇرىسىدا، ئائىلىلەر ئارىسىدا، تەشكىلاتلار ئارىسىدا، شەخسىيلەر ئارىسىدا پىتنە-پاسات تۇغدۇرۇپ، ئۇنىڭكىنى بۇنىڭغا، بۇنىڭكىنى ئۇنىڭغا يەتكۈزىدىغان سۇخەنچىلەرگە ئىتائەت قىلما. نەمىم دېگەن شۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۇخەنچى جەننەتكە كىرمەيدۇ دېگەن. شۇنداق ئېلىپ ئېيتقاندا، يەنى جەمئىيەتنىڭ، ئىنسانلارنىڭ، ئائىلىلەرنىڭ بىرلىكىگە، جامائەتنىڭ بىرلىكىگە، ئومۇمىي خەلقنىڭ بىرلىكىگە تەسىر يەتكۈزىدىغان بولغاچقا، بۇلارغا ئەگەشسىڭىز، سىزنىڭ بېلىڭىز سۇنىدۇ، يۈرىكىڭىز سۇنىدۇ، پۇتىڭىز سۇنىدۇ، بىرلىكىڭىز سۇنىدۇ. شۇڭا بۇلارغا ئەگەشمەڭ. مەششائىن بىنەمىم. خۇددى بۇ ئايەت، قېرىنداشلار، بىز ئاتا-ئانىمىزدىن مۇسۇلمان تۇغۇلغانمىز. ئۇيغۇر مىللىتى 1000 يىلدىن بۇيان ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىپ كەلگەن 1000 يىللىق تارىخقا ئىگە دەيمىز. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللاھ تائالا تېگىدىن مۇشۇنداق چىڭداپ مېڭىۋاتىدۇ، ئەتراپىدىكى ئىنسانلارنى. ئەمما خۇددى بۇ ئايەت ھازىر بىزنىڭ جەمئىيىتىمىزگە تەتبىق قىلساق، خۇددى بىزگە دەۋاتقاندەك. بىزگە دەۋاتىدۇ تەبىئىي. شۇڭا ئەزىز قېرىنداشلار، بىزنىڭ قۇتۇلۇش يولىمىز بىر. قۇتۇلۇش يولىمىز نېمە دېگەندە، ئاللا. بۇ نېمە دېگەن گەپ؟ ئاللانىڭ كىتابى. باشقا يولىمىز يوق. ئۇنىڭغا تۈرمىگە سولىساقمۇ ئوخشاش، جازا يازساقمۇ ئوخشاش، بىرسى-بىرسىمىزدىن قەيدەپ كەتسەكمۇ ئوخشاش، قەيدىمەڭلار دەپ ئايەت كەلدى ئاينا. بۇ مۇمكىن ئەمەس. بۇنىڭدىن قۇتۇلۇشىمىز نېمە دېگەندە، خۇددى قىبلىگە قاراپ زار-تەزەررۇ قىلىپ، سەجدە قىلىپ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا يالۋۇرغاندەك، بىز ئۆزىمىزنىڭ قىبلىسىنى قۇرئانغا يۆتكەش لازىم. قۇرئاننىڭ ئايىتىگە يۆتكەش لازىم. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يا بەشىنچى قېتىم، يا ئالتىنچى قېتىم چۈشكەن سۈرە. مەن مانا بۈگۈن سىلىگە ئالتە ئادەم يىغىلىپ ئۆينىڭ ئىچىدە دېمەيۋاتىمەن. ئەمما مۇشۇ دەيدىغان نەرسەم نۇرغۇن يەرلەرگە بارىدۇ ئاينا. ۋىدېئوغا مېڭىۋاتىدۇ. ئالتىنچى قېتىم چۈشكەن نەرسە. ئالتىنچى قېتىم چۈشكەن سۈرە. دېمەك، بۇ ئالتىنچى قېتىم چۈشكەن سۈرىنى بىزنىڭ جەمئىيىتىمىزگە، ئۆزىمىزنىڭ ئارىسىغا تەتبىق قىلغان بولساق، نەقەدەر يەنە ھازىر بىزگە، ھازىر نازىل بولغاندەك، بىزگە نازىل بولغاندەك يەنى. تەبىئىيكى، بىزگە نازىل بولدى. بىنەمىم. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، «ويحلفون بالله لكم إنه لمنكم وما هم منكم ولكنهم قوم يفرقون.» ئۇلار، «بىز سىلەر بىلەن بىللە، بىز مۇسۇلمانلاردىن» دەپ قەسەم قىلىدۇ. ئەلۋەتتە ئۇلار سىلەردىن ئەمەس، دەپ بولۇپ، ئاللاھ تائالا دەيدىكى، «ولكنهم قوم يفرقون.» نېمىشقا ئۇلار سىلەردىن ئەمەس؟ لېكىن ئۇلار يەفرەقۇن. فىرقە، فارىق، فاروق، يەفرەقۇن. شۇنىڭدىن چىققان بىر كەلىمە. فاروق دېگەن ئايرىغۇچى، كەسكىن، كەسكۈچى دېگەن بولىدۇ، شۇنداقمۇ؟ يەفرەقۇن. بۇ يەردە ئىنسانلارنىڭ ئارىسىنى ئايرىغۇچى. چۈنكى ئۇلار بىز ھەرقانچە سىلەر بىلەن بىللە دېسىمۇ، ئومۇم مۆمىن مۇسۇلمانلارنىڭ شۇنداق يىغىنىنى كۆرۈپلا قالسا، قولى بىلەن ئەمەس، جۇۋالدۇرۇز بىلەن تاتىلايدىغان ئىنسانلار بۇ. ۋاقتى كەلسە، بۆلىدۇ ئىنسانلارنى. ئۇنىڭ ئۈچۈن بىز داۋاملىق بۆلگۈنچى ئەمەس، بىرلەشتۈرگۈچى بولۇشىمىز لازىم. پىتنە-پاساتچى ئەمەس، ئىسلاھاتچى بولۇشىمىز لازىم. ئاچقۇچى ئەمەس، ياپقۇچى بولۇشىمىز لازىم. شۇڭا ئۇلارغا ئىتائەت قىلما. شۇنداق ئىتائەت قىلساڭ، يەنى دېمەك، مۈشكۈلچىلىك ساڭا بولىدۇ، دەپ بولۇپ، ئاللاھ تائالا، «مناع للخير معتد أثيم.» ئۇ سېنىڭ ئىتائەت قىلماسلىقىڭغا تېگىشلىك ئىنساننىڭ يەنە بىر سۈپىتى، ئۇ گۇرۇھنىڭ. ۋە بىر شەخسنى دېمەيدۇ، ئاللا بىر پىكىرگە ھۇجۇم قىلىۋاتىدۇ. نېمە ئۇ؟ دېگەندە، «مناع للخير»، ياخشىلىقنى توساپ قالغۇچى. سۇبھاناللا، قېرىنداشلار، ياخشىلىقنى توساپ قالغۇچى دېگەن بۇ ئايەت ئاجايىپ، ئاجايىپ ئايەت. بۈگۈنكى كۈندە ياخشىلىقنى بىر ئادەم بىر كىمگە زاكات بەرمە دېسە، زاكات بەرمە دېمەيدۇ. بىر كىمگە سەدىقە قىلاي دېسە، سەدىقە بەرمە دەپ توسمايدۇ. ئەمما شەيتاننىڭ ئىشىكلىرى جىق بولغانلىقى ئۈچۈن بۆلەك بىر يوللاردىن كېلىپ توسىدۇ. نېمە ئۇ؟ بىر ياخشىلىقتا مەن بولمىغان بولسام، ئۇ ياخشىلىق بولمىسۇن. ياخشىلىقنى توسقان بولدى. مناع للخير. ياخشىلىقنى توساش. سەن بىر ئادەم بىر يېتىمنىڭ بېشىنى سىلاۋاتسا، بىر يېتىمنى غۇسۇل ئالدۇرۇۋاتقان بولسا، كىيىم يېپىپ بەرگەن بولسا، سەن قوپاپ، ھەرگىز ماڭا كىيىم يېپىپ بەرمە دېيەلمەيسەن، چۈنكى تەبىئىتىڭگە ماسلاشماي ئۇقۇپ قالىدۇ، ئوچۇق-ئاشكارا گەپ بۇ. ئەمما ۋاسىتە قالدى، شەيتان ئۇ قەدەر ئالىم بولۇپ كەتتىكى بۈگۈن ئىنسانلارغا نىسبەتەن. مەن بار، يانتاغلىق باغچە بولسۇن، مەن يوق، قىزىل گۈللۈك باغچىلار يانتاقلىققا ئايلىنىپ كەتسۇن. يوق ئۇ. ئۇ يوق. قۇرئانغا خىلاپ ئۇ. ئاللا تائالا دەۋاتىدۇكى، «مناع للخير». ياخشىلىقنى توسقانلارغا ئىتائەت قىلما. شۇ ئاللا تائالا قۇرئانى كەرىمنىڭ يەنە بىر ئايىتىدە، «والمنافقون بعضهم أولياء بعض يأمرون بالمنكر وينهون عن المعروف ويقبضون أيديهم نسوا الله فنسيهم إن المنافقين هم الفاسقون». مۇئمىن ئايال، مۇناپىق ئاياللار، مۇناپىق ئەرلەر بىر-بىرسىنىڭ ئەۋلىياسىدۇر. بىرسى بىرسىنىڭ سىردىشىدۇر، بىرسى بىرسىنىڭ دوستىدۇر، بىرسى بىرسىنىڭ پىكىردىشىدۇر، بىرسى بىرسىنىڭ مەسلەكدىشىدۇر. دەپ پۇراپ، ئاللا تائالا دەۋاتىدۇ، ئۇلار ياخشىلىقتىن توسىدۇ، يامانلىققا بۇيرۇيدۇ. ويقبضون أيديهم. ئۇلار ياخشىلىق قىلىڭلار دېگەن چاغدا ئۆزلىرىنىڭ قوللىرىنى قوشتۇرۇپ جىم تۇرۇۋالىدۇ. نسيهم فنسيهم. ئۇلار ئاللاھنى ئۇنتۇيدۇ ۋە ئۆزلىرىنىمۇ ئۇنتۇيدۇ. دەپ بولاپ، بۇ سۈپەتلەردىن كېيىن ئاللا، إن المنافقين هم الفاسقون. ھەقىقەتەن مۇناپىقلار، ئۇلار پاسىقلار. مەيلى بىز ۋاسىتىلىق توسايلى، مەيلى بىز ۋاسىتىسىز توسايلى. مۇتلەق ياخشىلىق، ئەزىز قېرىنداشلار، مۇئمىن مۇسۇلماننىڭ يۇتتۇرۇپ قويغان نەرسىسى. نەدە، قاچان تېپىۋالساق، ئۇ بىزنىڭ. نېمە دېگەن بولدى بۇ؟ ئەگەر مەشرىقتە بىر ياخشىلىق قىلىنغان بولسا، ئۇ ياخشىلىق بىزنىڭ، بىز ئۇنىڭغا شېرىك. ئۇنىڭ مىللىتىنىڭ، ئۇنىڭ پارتىيىسىنىڭ، ئۇنىڭ تەشكىلاتىنىڭ، ئۇنىڭ روھىي رەڭگىنىڭ، ئۇنىڭ ئەركەكچىسىنىڭ نېمە بولۇشىدىن قەتئىينەزەر. چۈشىنىشلىك بولدىمۇ يا؟ مەغرىبتە بىر ياخشىلىق قىلغان بولسا، بىز ئۇنىڭغا شېرىك. چۈنكى ياخشىلىق مۇئمىننىڭ نەسىبىسى ئىدى. چۈنكى ياخشىلىقنى توسقانلار بىلەن ئالاقە قىلما دېگەن ئىدى ئاللا. ئۇلارغا ئەگەشمە دېگەن ئىدى. ئەگەر بىر ياخشىلىقكى، ياخشىلىق قىلغان بولسا، سىز ئۇنىڭغا ھەسەت قىپسىز. يا مېنىڭ خەۋىرىم بولماپتۇ دەپسىز، يا ئۇ دەپسىز، بۇ دەپسىز. شۇ ياخشىلىقتىن ئۆزىڭىزنى تارتقان بولسىڭىز، ياخشىلىققا ماددىي ۋە مەنىۋى جەھەتتە توسالغۇلۇق قىلغان بولسىڭىز، ئايەتكە كىرىسىز. مناع للخير. شۇنداق بولمايۋاتامدۇ، ئەزىز قېرىنداشلار؟ نۇرغۇن ياخشىلىقلىرىمىز، ئۇنىڭ ئۆزىمۇ ياخشىلىق، سۆزىمۇ ياخشىلىق، ئىدىيىسىمۇ ياخشىلىق، قىلمىشىمۇ ياخشىلىق. ئەمما ئۇ ياخشىلىقنى ياخشىلىق ئىسمى بىلەن ئوچۇق-ئاشكارا توسالمىغانلىقى ئۈچۈن، ئۆزىنىڭ شەخسىي ھەۋىسى، غەرىزى، ھەسىتى، شەخسىيەتچىلىكى ۋە ھاكازاسى تۈپەيلىدىن توسۇلاپ، پالەچ بولاپ كەتكەن ياخشىلىقلارنى سانىسام، ساناپ بولالمايمەنكى. ئۇنىڭ ئۈچۈن ئايەت دەيدىكى، مناع للخير. ياخشىلىقنى توسقۇچىلاردىن بولما، ياخشىلىقنى توسقۇنلارغا ياردەم قىلما. بىز گەپنى دېيىۋالايدە. بۇ ئومۇمغا تارقىلىدىغان ئىش بولغانلىقى ئۈچۈن. مەن كەلگەن ھەممىڭلارغا مەلۇم، 2 يىلدىن ئاشتى. مەن كەلگەن چاغدا نۇزۇگۇم يېتىملەرگە ياردەم بېرىش بىر فوندى بار. نۇزۇگۇم يېتىملەرگە ياردەم بېرىش فوندىدا بىر قانچە ئايال قېرىنداشلىرىمىز ئىشلەيتتى. بۇنىڭغا مەن كېلىشتىن بۇرۇن پەرھات، شەۋكەت ۋە ئۇندىن باشقا مۇشۇ مەسچىتتە تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىز، مۇشۇ مەسچىتتىكى بورد مەمبەرلىرىنىڭ ھەممىسى يېقىندىن ياردەم بېرىپ، ئۇنى قوللاپ-قۇۋۋەتلەپ، بۈگۈنكى كۈندە ئۇلارنىڭ سانى 250دىن ئاشقان بىر يېتىملەرنىڭ خىزمىتىنى قىلغان ئىدى كانادا. كانادالىق خەلق. مۇئمىن مۇسۇلمانلار، قېرىنداشلىرىمىز. ئەمما قانداقتۇر مەن كەلگەندىن كېيىن جىق گەپلەرنى ئاڭلىدىم. نۇزۇگۇم فوند جەمئىيىتى ئۇنىڭ بىلەن ئالاقىسى باركەن، بۇنىڭ بىلەن ئالاقىسى باركەن، ھەممىسىنى ئۆزىنى ياپىدىكەن، قارا كىيىم كىيىدىكەن، پالان پۇستان دېگەندىن باشلا، باشلا. ئېنىڭدىن كېيىن ئۇ مۇئەسسەسەنىڭ ئۇلىغا سۇ قۇيۇلدى، ھازىر نۇزۇگۇم دەيدىغان نەرسە يوق. بۇنىڭ ھېكايىسى جىق، مەن بۇنى نېمىراق دەپ قوياي. دېمەك، بۇ نېمە بۇ؟ مناع للخير. يەنى بىر ياخشىلىقنىڭ دەرۋازىسىنىڭ ئېتىلىشى بۇ. يا ئۇ سەۋەب تۈپەيلىدىن بولسۇن، يا بۇ سەۋەب تۈپەيلىدىن بولسۇن، بۇنى شۇنىڭ ياخشىلىقنىڭ دەرۋازىسىنىڭ ئېتىلىشىگە سەۋەبچى بولغانلار ئاڭلىسۇن. نېسىۋىسىنى شۇلار ئالسۇن. معتد أثيم، يەنە بىر سۈپىتى تاجاۋۇزچى. ئىنسانلارنىڭ ماددىي ۋە مەنىۋى ھەق-ھوقۇقلىرىغا تاجاۋۇز قىلىدىغانلارغا ئىتائەت قىلما. مۇسۇلمان كىم، ئەزىز قېرىنداشلار؟ المسلم من سلم المسلمون من لسانه ويده. المؤمن من أمنه الناس. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسۇلمان كىم دەپ سورالغان چاغدا، مۇتتەپەقۇن ئەلەيھ بولغان بىر ھەدىس. مۇسۇلمان ئىنسانلارغا قولى بىلەن، تىلى بىلەن زەرەر بەرمىگەن. سۇبھاناللا. المسلم من سلم المسلمون من لسانه ويده. مۇسۇلمان كىم دېگەندە، مۇسۇلمان ئىنسانلارغا تىلى بىلەن، قولى بىلەن زەرەر بەرمىگەن. تېخىمۇ بەك لۇغەت مەنىسى، من سلم المسلمون من لسانه ويده. مۇسۇلمان دېگەن كىم دېسە، ئۆزىنىڭ تىلى ۋە قولىدىن مۇسۇلمانلار ساقلاپ، سالامەت قالغان، سەلىمە، سالامەت قالغان. سىز ئۆزىڭىزنىڭ مۇسۇلمانلىقىنى دەۋا قىلسىڭىز، تىلىڭىز بىلەن قولىڭىزغا قاراڭكى، باشقا مۇسۇلمانلار مېنىڭ تىلىمدىن، قولامدىن سالامەت قالدىمۇ، قالمىدىمۇ؟ مېنىڭ تىلىمدىن، قولۇمدىن باشقا مۇسۇلمانلار سالامەت قالغان بولسا، مەن مۇسۇلمان. سالامەت قالمىغان بولسا، يوق، يەنى. بۇ پەيغەمبەرنىڭ سۆزى، مېنىڭ سۆزۈم ئەمەسكى. ئاللا تائالا دەل مۇشۇ يەردە شۇ مۇئتەدىن ئەسىم، تاجاۋۇزچى. يەنى ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئەمىنەھۇن ناس، مۇئمىن كىم ئۇ؟ مۇئمىن، ئاللا، قاراڭلار. ئاجايىپ بىر نەرسە. ئاللا تائالانىڭ مۇئمىن سۈپىتى بار. ئەل مۇئمىنۇل مۇھەيمىنۇل ئەزىزۇل جەببار. ئاللا مۇئمىن. نېمە دېگەن گەپ مۇئمىن؟ ئىشەنچ قىلغۇچى. بىزنىڭ ئەڭ ئىشەنچلىك مەۋجۇدىيەتتە ئىشەنچلىكلەرنىڭ ئىشەنچلىكى كىم ئۇ؟ ئاللا. چۈنكى ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللانىڭ ئىسمى نېمە؟ مۇئمىن. ئىسىم سۈپەتلىرىدىن بىرى مۇئمىن. ئاللا بىزگە ئىشەنگەنلىكى ئۈچۈن بىزنىڭ ئىسمىمىزنى مۇئمىن قويدى. نېمە ئۈچۈن؟ ئەل مۇئمىنۇ مەن ئەمىنەھۇن ناس. ئىنسانلار بىزدىن ئەمىن بولغان بولسا. مەسىلەن، بىر جامائەتنىڭ ئىچىدە يا بىر پارتىيە تەشكىلاتنىڭ ئىچىدە بىرسى سورىسا، كىم ئىشەنچلىك دېسە، پالان ئىشەنچلىك دېگەن بولسا، بىلىڭلىكى شۇ مۇئمىن. بۇ پەيغەمبەرنىڭ تەرىپى بۇ، ئاللانىڭ تەرىپى. مەسىلەن، بىر جامائەت، بىر مىللەتنىڭ ئىچىدە كىم ئىشەنچلىك دېگەن بولسا، ئىنسانلار قوپاپ، پالان ئىشەنچلىك، شۇنىڭ ئىچىدە مۇشۇ ئىشەنچلىك دېگەن بولسا، شۇ مۇئمىن. ئاللا بۇ يەردە، پەيغەمبەر بۇ يەردە ھەر بىر ئادەم، ھەر بىر شەخسنىڭ ئاشۇنداق ئىشەنچلىك ئادەم بولۇشىنى خالاۋاتىدۇ. بۇ يامانمۇ بۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى بەيتۇللاغا قاراپ تۇرۇپ دېدى. بەيتۇللاغا قاراپ تۇرۇپ دېدىكى، ئەي ئاللانىڭ ئۆيى، سەن يەر شارىدا ئەڭ مۇقەددەس ئورۇنسەن، سېنىڭ ھۆرمىتىڭ ئاسمان زېمىندىن بۈيۈك. ئەمما سېنىڭ ھۆرمىتىڭدىنمۇ بىر مۇئمىن مۇۋەھھىدنىڭ ھۆرمىتى ئۇنىڭدىن بۈيۈك. شۇڭا يەردە ھەممازىن مەششائىن بىنەمىم، ئادەم ياراتمايدىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە، بىھەسبى ئىمرىئىن شەررۇن ئەن يەھقىرە ئەخاھۇل مۇسلىم. بىر ئىنساننىڭ يامانلىقىغا، بىر ئىنساننىڭ ناچارلىقىغا ئەڭ يېتەرلىك نەرسە شۇكى، ئىككىنچى بىر مۇئمىن مۇسۇلمان قېرىندىشىنى ھەقىر كۆرۈشلۈك. سىز ئىككىنچى بىر لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەۋاتقان ھەقىقىي مۇئمىن مۇۋەھھىدتىن بىرسىنى كۆردىڭىز. ئۇنىڭ يا ئۆزىنىڭ پاكالىقى، يا چىرايىنىڭ كۆرەمسىزلىكى، ۋە ياكى بولمىسا سىزدىن باشقا بىر مىللەت بولغانلىقى، يا بولمىسا ئانداق ياكى مانداق، يا كەمبەغەل بولغانلىقى، يا ئىشسىز بولغانلىقى، يا پۇلسىز بولغانلىقى سەۋەب تۈپەيلىدىن، سۇبھاناللا، ئۇنى سىز ھەقىر كۆرگەن بولسىڭىز، تۆۋەن كۆرگەن بولسىڭىز، سىزگە باشقا ناچارلىقنىڭ كېرىكى يوق. سىزنىڭ ناچارلىقىڭىز شۇ يېتەرلىك دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. شۇڭا ئاللا تائالا بۇ يەردە دېدىكى، مۇئتەدىن. كىشىلەرنىڭ، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ماددىي ۋە مەنىۋى ھەق-ھوقۇقلىرىغا ئاسانلا تاجاۋۇز قىلالايدىغان. ماددىي ۋە مەنىۋى ھەق-ھوقۇقلىرىغا تاجاۋۇز قىلغان چاغدا ئۇنىڭ بۇرنىنىڭ ئۇچىغا بىر چىۋىن قونغاندەك بولمايدىغان. قانداق قىلىمىز قېرىنداشلار؟ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەمنىڭ قەلبىنى ئۈچ خىلغا بۆلدى. قەلبى، ئىنساننىڭ قەلبى قۇرئان بىلەن ئالاقىسى بولغانسېرى ئۇ قەدەر پاكىز بولىدۇكى، مەرۋايىتنىڭ ئۈستىگە كىچىككىنە قارا نۇقتىدىن بىرسى كەلگەن تەقدىردە ئاسان بىلىنىپ قالىدىغۇ. شۇنى تازىلاتمىسا بولمايدىغان دەرىجىدە بولىدۇ. ئەگەر ئۇ ئىنساننىڭ قەلبى گۇناھ مەسىيەت بىلەن، لەغۋ لەھەب بىلەن، ھەق ھوقۇققا تاجاۋۇز قىلىش بىلەن، ھارام ئىشلارنى شۇغۇللىنىش بىلەن مۆڭۈۋەرسە، ئۇ ئىنساننىڭ قەلبى قۇپقارا، قۇتۇ بىر شەكىلدە بولىدۇ. ئۇ ۋاقىتتا ئۇ ئىنساننىڭ قەلبى ياخشىنى ياخشى دەپ تونۇمايدىغان، ياماننى يامان دەپ تونۇمايدىغان بىر ھالەتكە كېلىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دۇئاسىنىڭ بىرسى شۇ: ئى ئاللا، ماڭا ھەقنى ھەق كۆرسەتسىلە، ئۇنىڭغا ئەگىشىشكە نېسىپ قىلسىلا. باتىلنى باتىل كۆرسەتسىلە، ئۇنىڭدىن ئۇزاق تۇرۇشنى نېسىپ قىلسىلا. بۇ ئاجايىپ بىر دۇئاغۇ بۇ. دېمەك، ئىنساننىڭ قەلبى قارا بولغانسېرى ھەقنى ھەق كۆرەلمەيدىكەن ئۇ، ناھەقنى ھەق كۆرىدىكەن. قاراڭغۇنى نۇر، نۇرنى قاراڭغۇ كۆرىدىكەن ئۇ. نېمە ئۈچۈن؟ تاشلاپ قويغانلىقى ئۈچۈن. شۇڭا قەلب يۇقەللىبۇ، قەلب ئىنقىلابتىن كەلگەن. ئىنقىلاب دېگەن نېمە، قېرىنداشلار؟ قەلب، قاپ، لام، بە. ئىنقىلاب دېگەن نېمە؟ خاتا بىر ياكى خاتا ياكى توغرا بىر يۆنىتىمنى، توغرا بىر دۆلەتنى، قانۇن ھاكىمىيەتنى ئۆرۈپ تاشلاپ، شۇنىڭ ئورنىغا ئۆزى خالايدىغان، مەيلى ئۇ، مەن بۇ يەردە خاتا توغرا دېمىدىم، شۇڭا خاتا توغرا بولسۇن دېدىم، ھە؟ خاتا بولسۇن، توغرا بولسۇن، بىر ئىنتىزام قانۇننى، ھاكىمىيەتنى ئۆرۈپ تاشلاپ، شۇنىڭ ئورنىغا خاتا بولسۇن، توغرا بولسۇن، بىر ھاكىمىيەتنى قويغانلىق، قويۇش ئۈچۈن قىلغان خىزمەتنى ئىنقىلاب دەيمىز. ئەمما خاتا ھاكىمىيەتكە قارشى چىقىپ، توغرا ھاكىمىيەتنى تىكلەيمەن دەپ قىلغان ھەرىكەتنى جىھاد دەيمىز. بۇ ئىسلامنىڭ تىلى بۇ. شۇڭا ئىنقىلاب شۇ يەردىن كەلگەن ھەم. ئىنقىلاب، قەلب. قەلب دېگەن نېمە؟ داۋاملىق ئۆرۈلىدىغان، چۆرۈلىدىغان، بىر خىل تۇرمايدىغان، ھەرىكەت قىلىپ تۇرىدىغان دېگەن مەنىلىرى بار. شۇڭا ئىبنۇل قەييۇمۇل جەۋزىيە، ئىبن تەيمىيە شۇنداق دەيدۇ، ئىنساننىڭ قەلبى بىر تۈگمەنگە ئوخشايدۇ. شۇنداق بىر تۈگمەنكى، شۇنداق بىر تۈگمەنكى، ئۇنىڭغا توپ قويسا چۆگىلەپ تۇرىدىغان، توختىمايدىغان تۈگمەن. توختىمايدىغان بىر تۈگمەنگە ئوخشايدۇ. ئۇ شۇنداق بىر توختىمايدىغان تۈگمەنكى، ئاپ قويساڭمۇ تارتىدۇ، بۇغداي قويساڭمۇ تارتىدۇ، قوناق قويساڭمۇ تارتىدۇ، توپ قويساڭمۇ تارتىدۇ. بىز نېمە قوشۇشىمىز لازىم؟ بۇغداي قوشۇشىمىز لازىم بۇ تۈگمەنگە. ئەگەر سىز ئۇنىڭغا توپ قويسىڭىز، ئەلۋەتتىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنىدەك، قەلبىڭىز ھەقنى ھەق، ناھەقنى ناھەق بىلىدىغان بولمايدىكۇ. بەزى چاغدا ئۆزىڭىز توغرا دېگەن نەرسىڭىز خاتا بولىدۇ. نېمىشقا بۇ؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇكى، دەيدىكى، ومن يعش عن ذكر الرحمن نقيض له شيطانا فهو له قرين وإنهم ليصدونهم عن السبيل ويحسبون أنهم مهتدون. ئاجايىپ، ھە؟ كىمكى قۇرئاندىن ئۇزاقلاشسا، قۇرئان بىلەن بولغان ئالاقىسى ئۇزاق بولغان بولسا، ئۇنىڭغا بىر شەيتان دوستىنى بىرنى قويۇپ قويىمىز دەيدۇ ئاللا. ئۇ شەيتان دوست داۋاملىق ئۇنى خاتا يولغا يېتەكلەيدۇ. ويحسبون أنهم مهتدون. ئۇ ئىنسان ئۆزىنى مۇھتادۇن، مۇھتادۇن، ھىدايەتتىن چىققان. مەن توغرىلارنىڭ توغرىسىدا ئەڭ ياخشى يولدا كېتىپ بارىمەن، چېمپىيونمەن توغرىدا. سىراتىل مۇستەقىمنىڭ ئوتتۇرىسىدا كېتىپ بارىمەن دەپ گۇمان قىلىدۇ. ئەمما ئۇنداق ئەمەس دەيدۇ. دېمەك، ئىنسان ئۆزى توغرا يولدا ماڭىمەن دەپ تۇرۇپ ئازىدىغان ئىشىم بار دەيدۇ دۇنيادا. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇكى، مۇئتەدىن ئەسىم. تاجاۋۇزچى، ھەق ھوقۇققا تاجاۋۇز قىلغانلاردىن ۋە گۇناھكارلاردىن ئۇزاقتۇر دەپ بولۇپ، عتل بعد ذلك زنيم. تەكەببۇر. عتل دېگەن ھەق، ئادالەت يەتكۈزسە، ھە، دەيدىغان. شۇنداق دېگەن بولدى بۇ. ھەق، ئادالەت ئۇلارغا يەتكۈزسە، مەن ئۇنىڭ گېپىگە كىرەمتىمەن. مەن ئوقۇغانغا، بىلگەنغا بۇنى. شۇنىڭ ئۈچۈن تەكرار دەيمەنكى، ھەق، ياخشىلىق ھەر بىر مۆمىننىڭ، مۇسۇلماننىڭ يۈتتۈرۈپ قويغان نەرسىسى. ئۇ كىچىك بالىنىڭ يانچۇقىدىن چىققان بولسىمۇ، كىچىك بالىنىڭ ئاغزىدىن چىققان بولسىمۇ بىزنىڭ ھەققىمىز. ئۇنى ئىتتىرىشكە بولمايدۇ. بىز شۇنىڭ بىلەن شېرىك. بۇ ئىسلام، بۇ قۇرئان. دەپ بولۇپ، ئاللا تائالا عتل بعد ذلك زنيم، ئاشۇنىڭدىن كېيىن ئۇلار تىپسىز، مەيدانسىز، تەكەببۇر. ھەق يەتكۈزۈلگەن چاغدا ئۇ ھەقتىن باش تارتىدىغان، قوپال، قاتتىق قول. مۇشۇنداق ئادەملەر ئۇ. دەپ بولۇپ، ئەڭ ئاخىرقى سۈپىتى دەيدىكى، أن كان ذا مال وبنين. بۇ ئۆلچەم ئاجايىپ ئۆلچەم ئەمما. نېمە شۇنداق ئۇلار دېسە، چۈنكى ئۇلار ئاز تولا مېلى بار ئۇنىڭ دەيدۇ. وبنين. ئوغۇللىرى بار ئۇنىڭ. دېمەك، بۇلارنىڭ ئۆلچىمى ھەق ئەمەس. بۇلارنىڭ ئۆلچىمى ئادالەت ئەمەس. بۇلارنىڭ ئۆلچىمى قۇرئان سۈننەت ئەمەس. بۇلارنىڭ ئۆلچىمى ھەق ھوقۇق ئادالەت ئەمەس. بۇلارنىڭ ئۆلچىمى مال وبنين. ئوغۇل ۋە مال. ماتېرىيالىزم. ئەتراپىدىكى ئادەملەر ئارقىلىق ئۆلچەيدۇ. پۇل، مېلى ئارقىلىق ئۆلچەيدۇ. دوللار ئارقىلىق ئۆلچەيدۇ. ئۇنىڭ ئۆلچىمى خاتا ئۆلچەم. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇنى ئىتائەت قىلساڭ سېنى يولدىن چىقىرىدۇ دەيدۇ ئاللا. أن كان ذا مال وبنين. ئاللا تائالا بەنى ئىسرائىلنىڭ قىسسىسىنى سۆزلىگىنىدە بىر ئايەت دېگىلىك، شۇنىڭ بىلەن بىر ئايەت قالدى، تۈگىتىپ، گېپىمنى توختىتىمەن. نېمە دېگىلىك؟ بەنى ئىسرائىل خۇددى بىز بۈگۈن خىتاينىڭ قولىدا قالغاندەك، بەنى ئىسرائىل مۇشۇ يەھۇدىيلار، بەنى ئىسرائىل دېگەن شۇ يەھۇدىي خەلقى شۇ، ئۆزى ئاختۇركى مىسىرنىڭ پادىشاھى پىرئەۋننىڭ قېتىدا قالغان قېرىنداشلار. پىرئەۋنچىمۇ مەن أنا ربكم الأعلى، مەن ئەڭ ئۈستۈن پەرۋەردىگارمەن، دۇنيادا مەندىن بۈيۈك پەرۋەردىگار يوق. پاۋېر كۈچ. پاۋېر بىرىنچى كۈچ، يەنى مەندىن باشقا كۈچ يوق دېگەننىڭ بىرسى. دېگەندىن كېيىن، بۇ جەرياندا بەنى ئىسرائىل خەلقى ئازابنى چېكىۋەرگەندىن كېيىن، زۇلۇم تارتىۋەرگەندىن كېيىن ئاللاھقا دۇئا قىلغان. نېمە بولدى يا ئاللا؟ مۇساغا دېگىلىك، ئەي مۇسا، نېمە بولدى سەن ئاللاھقا دېسەڭ، مۇشۇ پىرئەۋندىن بىزنى بىر قۇتقۇزۇۋەتسە ئاللا. بۇ قىسسە ئەڭ مۇھىم قىسسە. ئاڭلىساق بىزگە بەك چۈشىدۇ بۇ. دېگەندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بوپتۇ، سىلەر نېمە تەلەپ قىلىسىلەر دېگەندىن كېيىن، نېمە بولساق بولدى، مۇشۇ پىرئەۋندىن بىر قۇتۇلدى. جېنىمىز كەتسىمۇ كەتسۇن، مېلىمىز كەتسىمۇ كەتسۇن، كېرەك بولسا مۇسا، ئۇرۇش دېسەڭلارمۇ ئۇرۇشىمىز بىز بۇ. دېگەندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ جاۋابى شۇ، ھاي خەلقىم، مەن سىلەرنىڭ تەبىئىتىڭلارنى ئوبدان بىلىمەن، كېيىن يېنىۋالساڭچۇ؟ دېگەندىن كېيىن بىز ۋاللاھى ئىللا تابارەك يېنىۋالمايمىز يا، ئى مۇسا، بىر دۇئا قىل دېگىلىك. دۇئا قىلغان دېگەندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يا ئاللا، ما پىرئەۋننى ئۆزۈڭ كۆرسەڭ، ئۇ سەن بىلەن بەسلىشىۋاتىدۇ. مەندىن باشقا ئىلاھ يوق دەۋاتىدۇ. ما خەلقنى شۇنداق زۇلۇم قىلىپ كەتتى بۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنىمۇ ئۆزۈڭ بىلىسەن. بۇ مەزلۇم خەلق ساڭا مېنى بىر دۇئا قىل دېدى. بولىدىغا نېمە بولىدۇ؟ بىر مۇشۇنى قۇتقازغۇچىلىك بىر لىدەر ئەۋەتسەڭ. بىزنىڭ تىلىمىز لىدەر. لىدەر يوققۇ بۈگۈن دۇنيادا. بىزدە تېخى يوق ئەمدى. لىدەر يوق ئەمدى. لىدەرنى ئانىسى تۇغدى شۇ، ئاسماندىن چۈشمەيدۇ-دە. ئۇ توغرا گەپ قىلساق جىق گەپ قىلىمىز. دېگەندىن كېيىن ئاللاھ تائالا ئۇنىڭغا بىر مەلىكەن، لىدەردىن بىرنى ئەۋەتتى. ئەۋەتىمەن مەن. ئۇنىڭ سۈپىتى ماۋۇ، نۇرغۇن سۈپەتلىرى بار دەپ ئەۋەتتى. مۇشۇنى لىدەرگە ئەگەشسە بولا، مۇشۇ پادىشاھقا ئەگەشسە، بۇنىڭ ئاشۇ بەنى ئىسرائىلغا زۇلۇم قىلىۋاتقان زالىمدىن قۇتۇلىدۇ دەپ ئەۋەتكەندىن كېيىن بۇنىڭ تەلىپى نېمە بولدى؟ أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال. بۇنىڭ پادىشاھلىق نەدىن بولسۇن، بۇنىڭ يا مېلى بولمىسا، دەل شۇ جۇما، أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال. ئۇنىڭ بىر يېتەرلىك مېلىمۇ يوقكەن، دوللارسىز ئىش چۆگىلىمەيدۇ، بۈگۈن بۇ بىزگە قانداق لىدەر بولسۇن دېدى. يەنى ئۇيغۇر تىلى بىلەن سۈر بەقەرىدىكى مەنىسى بۇ. دېگەندە، قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم. ئۇنداق دېمەڭلار، ئەي خەلق، مەزلۇم خەلق، سىلەر پەيغەمبەرگە دۇئا قىلىڭلار دېدىڭلار. دۇئا قىلدىم، ئىجابەت قىلدىم، ما سىلەرگە لىدەر بولىدىغان پادىشاھ مۇشۇ. سىلىنىڭ خالىغىنىڭدەك پادىشاھ نەدىن كەلسۇن؟ ئاللا پادىشاھلىقنى، لىدەرلىكنى خالىغان بىر ئىنسانغا بېرىدۇ. ئاللانىڭ دېگىنىگە قۇلاق سېلىڭلار، مۇشۇنىڭ ئارقىسىدىن ماڭساڭلار نىجات تاپىسىلەر، دېدى. كۆپ ئادەم ئارقىسىدىن ماڭمىدى، نىجات تاپمىدى. ئايەتنىڭ ئاخىرلىرى جىق. نۇرغۇن سىناقلار كەلدى بۇلىغا. پەقەت ئازغىنە ئادەم، إلا قليلا منهم. ئازغىنە ئادەم مۇسا پەيغەمبەرنىڭ دۇئاسى ئارقىلىق لىدەر دەپ كەلگەن لىدەرنىڭ ئارقىسىغا ئەگەشتى. ئېنىڭدىن كېيىن، كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين. ئەنە شۇ ئازغىنە ئىنسان، ھېلىقى بىز مەغلۇپ بولىمىز، غەلىبە قىلالمايمىز دېگەن كۆپلۈك تانكىسى بار، مىليار-مىليار ئەسكىرى بار، دوللىرى بار. ھېلىقى زالىم پادىشاھ ئۈستىدىن غەلىبە قىلدى دەپ بولاپ، ئاللا تائالا دەۋاتتىكى، والله مع الصابرين. ئاللا سەبرى قىلغۇچىلار بىلەن. نېمە سەبرى قىلغانلار؟ ئۇرساڭ ھوپ دەيدىغان، يېسەڭ ھوپ دەيدىغان بۇ ئەمەس. ھەق يولىدا ئاز قالساڭمۇ، يالغۇز قالساڭمۇ، ئاللا بىلەن بىر بولالىساڭ، داۋا يولىدا ماڭالىساڭ، سەن سەبرى قىلغۇچى، سەن بىلەن ئاللا بىلەن سەن غەلىبە قىلىسەن دېگەن ئايەتنى مانا بىزگە ئاللا تائالا بەنى ئىسرائىلنىڭ قىسسىسىدە دەگلىك قېرىنداشلار. مانا بۇ يەردە نېمە دەگلىك؟ نېمە ئۈچۈن يوغىناپ قالدى ئۇنىڭ بۇنى؟ نېمە ئۈچۈن نېمىگە ئۈستۈن بولۇپ قالدى؟ نېمە ئۈچۈن مۇنداق بىرسى بىرسى بىلەن كېلىشەلمەي، پروبلېمنىڭ ئۈستىگە پروبلېم، مۈشكۈلچىلىكنىڭ ئۈستىگە مۈشكۈلچىلىك مۇنداق بولدى دېسە، أن كان ذا مال وبنين، ئۇلارنىڭ ئۆلچىمى خۇددى بەنى ئىسرائىلنىڭ قەۋمىگە ئوخشاش مال ئۇ، ماددا، دوللار. كازاپىنىڭ بىر گېپى بارتى، ئۆلۈپ كەتتى-دە. ئەمدى تەقسىرات بولسا ئاللا ئەپۇ ئەتسۇن، دوللار وقود النار دېدى. دوللار وقود النار دەپ قويۇپتۇ. ساراڭ پادىشاھمۇ دەيدۇ ئۇنى ئەمدى، ئاشۇ ئەرەبلەر. دوللار وقود النار. نېمە دېگەن گەپ بۇ؟ دوللار دوزاخنىڭ تۇتقۇلۇقى دېگەن گەپ. شۇڭا بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇكى، ئۆلچىمىڭىزنى تۈز قىلىڭ. ئەگەر ئۆلچىمىڭىز تۈز بولمىسا، ئەتلەسنى، تاۋا دۇردۇننى مېتىر بىلەن ئەمەس، توقماق جېڭى بىلەن جېڭلىسىڭىز، خاتالىشىسىز. ئالتۇن بىلەن كۈمۈشنى مېتىرلىسىڭىز، خاتالىشىسىز سىز. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئۆلچەم بويىچە ماڭىڭ، شۇنداق قىلسىڭىز، سىز ئىنشائاللا غەلىبە قىلىسىز. ئەي پەيغەمبەر، ئەي پەيغەمبەرنىڭ ئەگەشكۈچىلىرى، سىزنىڭ ئەگىشىدىغان ئادىمىڭىز، سىزنىڭ ئەگىشىدىغان تەسەۋۋۇرىڭىز، پىكرىڭىز مانا مۇشۇ پىكىردىن ئىبارەت، دەپ ئاللا تائالا دەۋاتىدۇكى، أن كان ذا مال وبنين. ئۇ ئاز تولا مال، ئىقتىسادى بولغانلىقى ئۈچۈن، ئەتراپىدا بەنىن، ئوغۇللىرى، ماللىرى ۋە ئەتراپىدا ئادەم بولغانلىقى ئۈچۈن ئاشۇنداق ئۇنىڭ دۇمىقى ئۈستۈن. ئۇلارغا سەن ئەگەشمە، خاتا يولغا سېنى باشلايدۇ، دەپ بولاپ. إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين سنسمه على الخرطوم. ئۇلارغا بىزنىڭ ئايەتلىرىمىز تىلاۋەت قىلىنسا، مۇشۇ پەيغەمبەرلەرنىڭ قىسسىسى، مانا مۇشۇنداق تەجرىبىلەر، ئۆتكەنكى تارىختىكى كۈچلۈك قەۋملەرنىڭكى، مۇسانىڭ، پىرئەۋننىڭ ۋە ھاكازالارنىڭ قىسسىلىرى ئۇلارغا تىلاۋەت قىلىنسا، أساطير الأولين. ئۇلار دەيدىكى، بىز بۇنى جىق ئاڭلىغان. بۇ شۇنداق دېيىلىدىغان نەرسە. دەيدىكى، ئاللا تائالانىڭ ئاغامچىسىنىڭ ئۇزۇن ئىكەنلىكىنى بىلمەيدۇ. نېمە بولدى، قېرىنداشلار؟ مانا بۈگۈن بىزنىڭ تەقدىرىمىز. ئاللا تائالانىڭ ئاغامچىسىنىڭ ئۇزۇنلۇقىنى بىلمەي، بۇ موللامنى دەۋېرىدۇ، قۇرۇق دۇئاغا نېمە كېلىدۇ، ئۇ كېلىدۇ، بۇ كېلىدۇ. يوق، يەنى. ئاللا سەن ئەمەسكى. ئاللا خالىقتۇر. سەن ئەمەسكى ئاللا ئالدىرايدىغانغا. سەن ئەمەسكى. ئاللا ھەممىنى كۆرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا في ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نە قاراڭغۇدا قارا چۈمۈلىنى، قاراڭغۇ تاشنىڭ ئۈستىدە قارا چۈمۈلىنىڭ نېمە دەيدىغىنىنى، قەيەرگە كېتىۋاتقىنىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلىدۇ. بىر تال ياپراق چۈشمىسۇن ياكى يەرنىڭ يەتتە قات يەرنىڭ ئاستىدا، دېڭىزنىڭ ئاستىدا بىر تال دانچە ئۈنمىسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ ھەممىسىنى بىلىدۇ. ولا رطب، ئۇ دانچە قۇرۇق بولسۇن، ولا يابس، قۇرۇق بولسۇن ياكى ھۆل بولسۇن، ھەممىنى ئاللا تائالا بىلىدۇ. ئۇنىڭ قۇرۇق ئىكەنلىكىنى، ھۆل ئىكەنلىكىنى، قايسى ماددا ئىكەنلىكىنى، قايسى ھۈجەيرە ئىكەنلىكىنى ئاللا تائالا بىلىدۇ. بۇنىڭ ھەممىسى ئاللا تائالانىڭ كىتابىدا يېزىقلىق دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئەمدى بۈگۈن شۇنداق قارايدىغان بولساڭلار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ياردەم بەرگۈلۈك. ئەلۋەتتىكى، بىز قولىمىزدىن كېلىشىچە يىغلىدۇق. قولىمىزدىن كېلىشىچە ئۆزىمىزنىڭ دەردىنى يۈرىكىمىزدىن ئالدۇق. ئۆزىمىزنىڭ دەردىنى كۆزىمىزدىن ئالدۇق. ئۆزىمىزنىڭ دەردىنى ئۆزىمىزدىن ئالدۇق. دۆلەتلەر ئايلاپ، يىللاپ نۇرغۇن پۇللارنى چىقىم قىلىش ئارقىلىق ئۈستەللەرنىڭ ئۈستىدە كافې ئىچىپ، ئىچىملىك ئىچىپ ۋە چاي ئىچىپ، ئاتوم بومبىلىرى بىلەن بىرسىگە كۇنۇپكىنى باسقاندا تەھدىت قىلىپ، ھەل قىلالمىغان نەرسىنى، مەشھۇر قىلالمىغان نەرسىنى ئاللا قادىركى، بىر كېچە كۈندۈزى، بىر قانچە كېچە كۈندۈزى ھەل قىلىدىغان. شۇ مەسىلە نېمە دېگەندە، بىز يېتەركى، والله مع الصابرين، ئاز بولغان تەقدىردىمۇ سەۋر قىلغۇچىلاردىن بولايلىكى، ئاللا بىلەن بولايلى. ئاللاھىڭ بار، نېمەڭ يوق؟ ئاللاھىڭ يوق، نېمەڭ بار؟ دېگەن مۇشۇ پەلسەپىدە بىر قۇرئانغا ئەگەشسەك، قۇرئاننىڭ تەلىماتلىرى بىلەن ماڭساق، ئىنشائاللا بىزنىڭ غەلىبىمىزمۇ غەلىبە، مەغلۇبىيىتىمىزمۇ غەلىبە. ئەڭ ئاخىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى ھەقىقىي ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئارقىسىغا ئەخلاق بىلەن ئەخلاقلىنىدىغان، قۇرئاننىڭ ئەخلاقى بىلەن ئەخلاقلىنىدىغان ئىنسانلاردىن قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانىيەتنىڭ بېشىغا كېلىۋاتقان بۇ ۋەھشەتنى، ئىنسانىيەتنىڭ بېشىغا كېلىۋاتقان بۇ ۋەھشەتنى، ئىنسانىيەتنىڭ ئانىسى بولغان ئۈممەتنىڭ بېشىغا كېلىۋاتقان بۇ ۋەھشەتنى ۋە ئۈممەتنىڭ يۈرەك يارىسى بولغان ئۇيغۇر مىللىتىنىڭ بېشىغا كېلىۋاتقان بۇ ۋەھشەتنى ئاللا تائالا ئۆزىنىڭ دېگىنىدەك، ئۇلارنىڭ بىر پىلانى بولسا، ئاللانىڭ بىر پىلانى باردۇر. ئاللا پىلان قىلغۇچىلارنىڭ ئەڭ ياخشىسىدۇر، دېدىغۇ ئايەتتە. شۇ دېگىنىدەك، ئۇلارنىڭ پىلانلىرىنى ئۆزىگە چۆرۈسۇن. ئاللا زالىملارنى زالىملار بىلەن ھالاك قىلسۇن. ئامىن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دىنسىز بولسىمۇ، ئەدلى-ئادالەت بىلەن تۇرغانلارنى، ھەق-ھوقۇق بىلەن تۇرغانلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەبەدىل ئەبەد قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەر شارىنى ياشىتىدىغان، ياشنىتىدىغانلارنى كۆپ قىلسۇن، ئامىن. كۈچلۈك قىلسۇن، قۇۋۋەتلىك قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭغا قادىر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.